بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما عزت بداں۔ خاص طور پر لہتیں انچیں اسلامی سوال ہستن کہ آ انسان ءِ ہرچی کہ وفت واب بی یا کہ جنینی مردی مسئلہ بی یا طلاقی مسئلہ بی تھیں، آ سوال مئے کرا کائیں، چاہے گہارے بیاری یا کہ براتے بیاری، مئے سرا ذمہ داری ایں کہ ہرچی کہ اسلام ءِ قانون اور رول اور حدیث اور قرآن چہ ثابت ما جواب شمئے کرا بدیاں۔ چونکہ یک لاسٹ ویڈیو توکا یک سوالے جواب واجہ داتگا، جلا یکے جو استم، لہتیں انچیں کمنٹس کتگا کہ اخلاق دائرہ چہ خارجیں کمنٹس آں۔ دومی ایش اگر کسے ءَ را پرسنلی یک کرا گپ کنگی یا کہ سوال کنگی، یوٹیوب سوشل میڈیا اودا تو کمنٹس کنے، تئی کمنٹسانی وجہ دگہ ہزاراں مردم تئی کمنٹساں بھی چاریت۔ مارا فرق نہ کن، بلے ایش کہ اگر ترا اگر مئے واٹس اپ نمبر اویلیبل ایں، ای میل اویلیبل ایں، اگر اے وڑیں مسئلہ چیزے ہستیں، اگر ترا اعتراضات گپے ہستیں، گڑا یعنی قانونی دائرہ توکا وتی سوال بکن، انشاءاللہ دیما رائے دینے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش شو برابر ایں؟ اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ واجہ اولی سوال تئی، وہ میں سوال اش کہ ساری ہفتگا مئے کرا یک سوالے اتکا کہ جو استیں پت وتی جنک ءِ گوما یا برات یا وتی گوار ءِ گوما بدفعلی بکن تو آئی سزا چی ایں؟ تو ہما گوار ءِ پدا یک سوالے، سوال اش کہ اگر یک جو استیں پتیا یک ناکویا وتی نشار ءِ گوما یا براتیا وتی جو استیں دگہ لازم یک زاماتے یک لوگا بیت، لوگ جنین بیت، آئی گوما بدفعلی بکن تو آ جنک وتی مرد ءِ واسطہ حرام بیت یا کہ نہ؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اے محترم، شمئے سوال ءِ جواب شنت، اول شنت کہ اللہ تعالی، إن الله لا يستحيي من الحق۔ حقیں گپ جنگا اللہ تعالی شرم نہ کتا۔ جی۔ چیزے جرائم آں، سزایاں کہ آ اسلام توکا آہانی سزا مقرر ایں۔ جی۔ تو اگر یکے آ جرائمانی مرتکب بہ بی تو آئی ءِ بیان و آئی ءِ سزا شریعت اسلامیہ واضح کتگاں، چماہاں چہ یکے زنا ایں۔ جی۔ زنا اگر گوں عام جنیں آدمی ءَ بی یا گوں وتی جند محرم ءَ بی تو آئی ءِ سزا شریعت ءَ مقرر کتا۔ انچو پیسرا ما گوشت کہ سور کتگین ءِ سزا سنگسار ایں، جی۔ تاکہ بمری، اور آ کہ سور نہ کتا آئی ءَ 100 کوڑا لگی و سالے جلا وطن۔ بلے جی۔ اے اسلامی حاکم آئی ءَ کت کن، نہ کہ عام فرد و عام مردم۔ اسلامی حکومت سرا واجب ایں کہ اے حدا نافذ بکن۔ جی۔ دومی اش ایں کہ اگر یک مردمے ءَ گوں وتی محرمے ءَ بدکاری کو، اللہ مکن، یا انچیں گپاں کہ یقیناً یک غیرت مندیں مسلمانے یا غیرت مندیں بلوچے یا غیرت مندیں انسانے چیزا تصور کت نہ کن۔ جی۔ بلے چونکہ مرچی باندا بے حیائی، فحاشی، عریانی سک عام ایں۔ جی۔ اختلاط ہمے وڑا عام بوتگ کہ مردم یکے دومی ءَ گوں مسکرا و مذاق کناں، چاہے برات و گہار بواں یا کہ عام نزیکیں مردم بہ باں۔ جی۔ تو ہمے خور و توریا و ہمے بے باکیا مردم ہمے اندازہ برتگ و رسینتگ کہ باز براں خرابیں کارا چہ انسان ملوث بیگ گوں۔ جی۔ تو اگر یک مردمے ءَ گوں وتی محرمے ءَ خراب کاری کو، خدا مکن، چاہے آ آئی ماتو بہ بی، مثلاً یکے وتی پت ءِ دومی جنین ءَ کہ آ چک ءِ ماتو ایں۔ جی۔ گوں ہمائی بدفعلی بکن۔ یا کہ ناکو گوں وتی نشارا، خدا مکن، چک ءِ غیر موجودگی ءَ بدفعلی بکن۔ تو انچوک پیسرا ما گوشت کہ ادا، سمجھنا اہل علم ءِ اختلاف ایں، بلے راجح قول ہمش ایں کہ دوئیں کشگ بنت۔ چاہے آ سور کتگین آں یا سور کتگین نہ آں۔ جی۔ چاہے ہما سمجھنا بچک کہ آ گوں مثلاً گوں وتی ماتو ءَ زنا کن، تو آ بچک اگر سور کتا یا نہ کتا، آ کشگ بہ بی گوں۔ جی۔ اسلامی حکم ہمش ایں، سمجھنا گیشتر ہمشیا علماء راجح قرار دیا۔ جی۔ اور ہمے وڑا آ جنیں آدم اگر آ بر رضا شامل بوتگ گوں، تو آ کشگ بی، اگر نہ آئی سرا جبر بوتا تو آئی سرا حد نہ لگی، پرچہ کہ آ سرا جبر بوتا۔ جی۔ دومی سوال شنگ کہ آیا آ وتی مرد سرا خدا مکن پدا حرام بی یا نبی، ادا علماء اختلاف ایں۔ جی۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، اشان نزدیکا سمجھنا اے آ پدا وتی مرد سرا حرام بی، جائز نہیں۔ جی۔ سمجھنا امام شافعی منی حالاں، امام مالک رحمۃ اللہ علیہ، شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ، اے دگہ عالم گوشن کہ نہ، حرامیں چیز حلالیں چیزا حرام کت نہ کن، ہما کار فعل وت حرام بوتا۔ بلے آ کہ آیا آئی سمجھنا حرام کاریا آ پدا وتی مرد سرا حرام بہ بی، ہما پت سرا یا ہما چک سرا، آئی نکاح نہ پرشتا، حرام نہ بی، البتہ آئی سزا لگی۔ جی۔ اگر سور کتگیں بالجبر بوتا تو آ جنیں آدما سمجھنا سزا نہ لگی۔ ہمے وڑا برے برے جنیں آدم بچکان سرا جبر کناں۔ جی۔ آئی ءَ بند کن یا کجام وڑا خوف توکا مبتلا کن، گوں آئی بدکاری کنائینی، تو آ دگہ چیزے۔ بلکہ اگر بالرضا بوتا دوئیں، سمجھے نا، بالجبر والا یا انچو پیسرا ما گوا سزا نہ لگی۔ جی ہاں۔ اور آ کہ بالرضا شامل ایں، آئی ءَ سزا موت ایں، آئی سزا کشگ ایں گوں، سمجھے نا، جی۔ چاہے سور کتگیں یا سور نہ کتگیں، وتی محرم سرا آئی، جی۔ بدفعلی کتگ گوں۔ تو البتہ آ وتی سمجھے نا، مثلاً یکے بالجبر گوں آئی زنا کتا تو آ وتی مرد سرا حرام نہ ایں۔ جی۔ سمجھے نا، آئی نکاح نہ پرشتا، البتہ آ مردم آئی ءَ سزا لگی، واللہ اعلم۔ شیخ صاحب، سوال تئی گوما ایں۔ سوال اش انت کہ باز جاگہ ما اشکتا کہ جو استیں اشتر ءِ گوشت ءِ ورگا چہ وضو پرشیت انت۔ تو اشی اصلاً حدیث ءِ توکا استیں کہ وضو پرشی، اگر پرشیت انت، اشی وجہ چی انت، چی واسطہ وضو پرشی؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، آیا ہشتر ءِ گوشت ءِ ورگ ءَ مردم ءِ دز نماز پروشی یا نہ؟ اشی تہا اختلاف ہا۔ بازیں علماء گوشی کہ دز نماز نہ پروشی، بلے اگاں ما ادلہ ہم بچاریں، حدیث ہم بچاریں، صحیح ہمیں معلوم بی ہشتر ءِ گوشت ورگ ءَ دز نماز پروشیت۔ جی۔ جابر رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہشتر ءِ گوشت ءِ ورگ ءِ بابت ءَ جست کنگ بو۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو، آیا ما دز نماز بگریں وقتے کہ ہشتر ءِ گوشت ءَ وریں؟ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائیت، ہو دز نماز بگرے۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو، آیا ما پس ءِ گوشت ءَ وریں دز نماز بگریں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں تو لوٹے ہو۔ چدا معلوم بو کہ ہشتر ءِ گوشت ءِ ورگ ءَ بعد دز نماز گرگ ضروری ایں۔ اور پس ءِ گا دز نماز نہ لوٹی، اگاں یکے دز نماز ءَ ہر نماز ءَ تازہ کن، وہ بہتر و شتر ایں۔ ہمیں وڑا دگہ حدیثے ہا کہ براء رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو ہشتر ءِ گوشت ءِ بارہا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، توضؤوا منها، دز نماز بگرے وہدے کہ شما ہشتر ءِ گوشت وا۔ اور پدا جست کنگ بو پس ءِ گوشت ءِ بارہا، تو بیان فرمائنت، لا توضؤوا منها، پس ءِ گوشت ورگا دز نماز گرگ نہ لوٹی۔ و ضروری و المی مسلمان ءِ واسطہ اولی چیز ہمشیں کہ چہ اختلاف ءَ درآیگ ءِ گنجائش بی، مردم چہ اختلاف ءَ درے۔ مثلاً نو لہتے مردم گوشی کہ دز نماز گرگ ضروری ایں و لہتے گوشی ضروری نہ ایں۔ اینو اختلافی مسئلہ اے۔ اگاں تو دز نماز بگرے تو چہ اختلاف ءَ در کائے۔ بہتر ہمشی کہ مردم دز نماز بگی۔ و دومی کہ پرچہ مردم دز نماز بگی، شی سبب چی ایں؟ لہتے علماء حکمت بیان کتا، بلے ضروری نہ ایں کہ ہر چیز حکمت ءَ مردم بزان۔ اللہ رب العالمین ءِ بازیں چیزاں تا حکمت ہا، بلے چہ انسان ءِ سمجھا ڈن ءَ۔ پرچا کہ انسان ءِ علم اے اندازہ مزن نہ ایں کہ آ ہر چیز ءَ بہ سمجھی، ہر چی آئی سمجھا بیئے۔ و لہتے علماء ہمے چیز ذکر کتا کہ ہشتر ءِ تہا ترندی، سخت مزاجی ہا۔ حدیثے ہا کہ ہشتر چہ شیطاناں، یعنی یک وڑا جوڑ کنگ بوتگاں، لہتے گوشی یعنی ہشتر ہم چہ آسا جوڑ کنگ بوتا، آئی تہا ترندی، وحشت ہا، تاکہ مردم آئی گوشتا وا پدا دز نماز بگیت تو سرد بتری۔ لہتے علماء گوشی کہ آئی دپا پدا بدبوئی کہ تاکہ ہما بدبوئی گار بہ بی۔ اور ہمے وڑا ہشتر ءِ دگہ لہتے احکام ہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، نماز ءِ ٹیم بو، اگہ مردما جاگہ نہ بو، ہشتر ءِ بنجاہانی جاگہ نماز مکن، بلے پس ءِ بنجاہانی جاگہ نماز ونت کت کن۔ اور اے مردم پرچہ دز نماز بگی؟ اے چیز مسلمان ءَ اصلاً و زیب ہم نہ داں کہ اے چیز ءَ پر جز بکن کہ پرچہ مردم دز نماز بگی یا پرچہ مگی۔ پرچا کہ شریعت یک حکمے ترا داں، مسلمان ءَ اودا وتی سر جہل کنگی ایں۔ یعنی مسلمان ءِ سمجھا کے شر نیے شر۔ مثلاً ظہر ءِ چار رکعتاں، عشاء ءِ چار رکعتاں، بلاہیں شپا بوپس و پجرا پادا دو رکعت بوان۔ پرچا؟ اے بلاہیں شپا ہچے نماز نہ ونتا، اے انسان ءِ سمجھا کے سمجھا نیے۔ بلے اے وحی ءَ مارا ہمے وڑا حکم دیگ بوتا، ما حکم ءِ پابند بوگی، مارا اللہ ءِ دیما وتی سر جہل کنگی۔ مارا شریعت ءَ ہمے حکم داتا کہ ہشتر ءِ گوشت ورگا چہ بعد ما دز نماز بگریں، مارا دز نماز گرگی ایں۔ اے لہتے حکمتاں کہ علماء بیان کتا، ہمے کہ من بیان کتا، اگاں یکے سمجھا کہ یا نیے، آ الگیں چیزاں۔ جی۔ بلے ضروریں کہ مردم دز نماز بگی ہشترے گوشت ورگا پد۔ واجہ دگہ سوالے پہ تئی گوما۔ سوال اش انت کہ اہل حدیث وترا غیر مقلد گوشن کہ ما کسی جو استیں تقلید نہ کناں۔ تو اصل گپ اش انت کہ براتے سوال انت کہ تئی باز ویڈیو توکا ما اشکتا کہ مئے پلان بزرگا اے گپ پرمائتا یا کہ پلان بزرگ اے بارہ گوشیت۔ ایشی مقصد اش انت تو وتی بزرگ جو استیں تقلیدا کنگا، آئی گپاں زورگا ئے۔ دومی اش انت کہ یک عام اہل حدیثے کہ آئی توکا علم نیستیں، قرآن حدیثا نہ زان، تو بھی آ یکے لازم تقلید کنگا ئے۔ گڑا کجام وڑا اہل حدیث غیر مقلد انت؟ جی محترم، اہل حدیثانا غیر مقلدی لقب اے مخالفینانی یک، جی ہاں۔ چے گوشنت؟ ضد۔ ضد یا شگانے جننت غیر مقلد، یعنی اشانا کسی چے نیستیں۔ جی ہاں۔ حالانکہ اے غلطیں یک الزام اہل حدیثان سرا لگتا۔ جی ہاں۔ اہل حدیث قرآن و حدیث منوک انت۔ چو ہر مسلمان گوشی من قرآن و حدیث مناں۔ بلے چونکہ اسلام توکا مختلف فرق جوڑ بو، جی۔ مختلف عقائد جوڑ بوتاں، سمجھتے نا؟ تو ادا بعضا مختلف طریقہ و بدعات و خرافات جوڑ کتاں۔ جی ہاں۔ تو ادا اہل حدیثانی سمجھے نظریہ ہمے بو کہ ما ہر آ گپا منیں کہ آ قرآن و حدیث مطابقا بہ بی۔ جی ہاں۔ آ گپے قرآن و حدیث خلاف ایں، چاہے کجام امام بہ بی، چاہے کجام شخصیت بہ بی، قرآن و حدیث خلاف ایں، آ قول مردود ایں، آ قول قابل عمل نہ ایں۔ جی ہاں۔ چونکہ اہل حدیث تقلید مطلقاً مخالف نہ ایں۔ سمجھے نا؟ ایک کوئی مہلوک الزام جا اہل حدیث امامان نہ مننا یا اہل حدیث سمجھے نا تقلید بالکل نہ مننا، نہ، بلکہ اہل حدیث گوشاں، بلکہ تمام ائمہ کرام، ہرچی کہ چاروں ائمہ کرام آں یا چہ چاریں ائمہ کرام آں بغیر دگہ ائمہ کرام ہستن گوں کہ مجتہد بوتگاں، اہل علم بوتگاں، اہل حدیث تمامینا یک مطابقہ احترام سمجھاں، درستاں یک مطابقہ وتی امام سمجھاں۔ اچھا۔ اور درستانی کتاباں ہم واناں اور چہانی کتاباں مستغنی نہ ایں کہ ہچ اہل حدیث، چاہے عالمی بی یا فلاں فقیہ بی، تا چاریں ائمہ کرام بباں یا ایدگہ علماء بباں، آہانی کتاباں تم بغیر مارا دین چماں رستہ۔ جی ہاں۔ بلے ایک من بگشاں، من صرف بغیر اے یکیں اماما دگر تقلیدا نہ مناں، تقلید شخصی آئی ءَ گوشاں۔ جی۔ کہ من بغیر اے امام گپا دگہ امام قولا نہ مناں، صحیح ایں یا ضعیف ایں، ہرچی ایں، منا بس ہمے قول زورگی ایں۔ اہل حدیث ہمے تقلید شخصی مخالف ایں۔ اچھا۔ وگرنہ قرآن شی فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ اہل الذکر، اہل الذکر چہ مراد ادا اہل علم۔ جی۔ اللہ تعالی فرمانی کہ اہل علم جست بکنے، سمجھے نا؟ مثلاً ما وترا یک مولوی سمجھاں، بلے یک انچیں مسئلہ کہ آ منی سمجھا نیایگا ایں، منی سمجھے نا ذہن توکا نیایگا ایں، من چہ وتا مستریں عالمیا رواں آئی بارا جست کناں کہ اے مسئلہ حل چون ایں، تو آ عالم منا گوشی گوں قرآن و حدیث روا، پدا من ہمائی قول سرا وتی فتوایا دیاں۔ اے تقلید نہ ایں، اے تحقیق ایں۔ تحقیق اور تقلید درمیانہ فرق ایں۔ ما گوشیں تحقیق بکن بزور۔ جی۔ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ گپے، امام شافعی گپے، دوئیں گپ وت موتا اختلاف ایں، دوئیں امام اختلاف کتا، اے گوشی حق ایں، آ گوشی ناحق ایں، اے گوشی جائز ایں، ہم یکیں مسئلہ، آ گوشی ناجائز ایں۔ جی۔ نو ادا من کئی گپا بزوراں؟ کجامی تقلیدا بکناں؟ ادا نو منا دلائل چارگ لوٹاں۔ باریں ابو حنیفہ دلیل چی ایں؟ امام شافعی دلیل چی ایں؟ امام مالکی دلیل چی ایں؟ احمد حنبلی دلیل چی ایں؟ کئی دلیل قرآن و حدیث مطابق بو، آئی ما بزوراں۔ جی۔ کئی دلیل قرآن و حدیث مخالف بو یا ضعیف بو، پرچا ادا ائمہ کرامانی قصور نہ ایں۔ ائمہ کراما، ہچ ائمہ کراما قصداً زانت وت قرآن و حدیث مخالفت نہ کتا۔ جی۔ یا جاگہے مخالفت بوتا، آئی آ چیز علم نہ بوتا۔ یا علمی بوتا بلے آ ساعتا بے حال بوتا۔ جی۔ یا آئی ہما حدیث، ہما گپ آ طریقہ یا نہ رستا یا ضعیفیں طریقہ یا رستگے۔ اے بارہا امام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ کتاب لکھتا رفع الملام عن الائمۃ الاعلام۔ ملامت چست کنگ چہ بلاہیں ائمہ کراما، ابو حنیفہ، شافعی، مالک، احمد حنبل، چہ ایشانا ما ملامت مکنیں۔ بلکیں آہانا قصداً ہچ جاگہ قرآن و حدیث مخالفت نہ کتا۔ اگر بوتا جاگہے اجتہادی مسئلہ بوتا، یا آئیا حدیث نہ رستا، دومی اماما رستا، یا آئیا رستا بلے بے حال بوتا، جی۔ یا آئی فتوا وتی سمجھانا غلطی بنیاد داتگ، پدا رجوعی کتا، پرچا آ انسانے۔ جی۔ نو اے دگہ رندی نا تحقیق لوٹی، باریں کئی قول حق سرائیں آئیا بزور۔ ایک من گوشاں من واجہ حنفی آں، بغیر حنفی گپا دگرے گا نزوراں۔ آ گوشی من شافعی آں، بغیر امام شافعی تقلید دگہ کسیا نہ کناں۔ ما گوشیں بلکہ انچیں جاگہ بی کہ حق امام شافعی گپ ایں۔ جی ہاں۔ دلائل امام شافعی ایں، گڑا اودا امام شافعی زورگ لوٹی، ما ادا چہ ابو حنیفہ تقلید در نیایاں۔ بلکہ تقلید شخصی ایر کنگ کہ بغیر یک امامی تقلید ضروری ایں، واجب ایں، اے قرآن حدیث ثابت نہ ایں۔ اللہ تعالیٰ فرمانی، "فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون"، اہل الذکر، اہل علم جست بکنے۔ جی۔ تو اہل حدیثانی عقیدہ ایں، ہرچی کہ مئے ائمہ اجتہاد بوتگاں، ابو حنیفہ، امام شافعی، امام مالک یا ایدگہ ائمہ کرام بوتگاں، یا محدثین کہ آہاں حدیث فرما آورتگ و رسینتگاں، جی۔ آ حدیثان سرا تحقیق کنگ، باریں صحیح ایں، ضعیف ایں، ہما عالمانی سرا کتاباں ما رجوع کنیں۔ اے فقہی مسئلہ سرا، اختلاف مسئلہ سرا ابو حنیفہ قول چی ایں، امام شافعی قول چی ایں، امام مالک قول چی ایں، اے تمامیں گپانی سرا اہل حدیث علماء رواں تحقیق کناں، پدا کئی قول قرآن و حدیث مطابق ابو آئی ما زوریں۔ تو جی۔ لہذا اے گپ کہ اے امام نہ مناں یا تقلید نہ مناں، اے غلط ایں۔ البتہ تقلید شخصی سرا مئے اعتراض ہستیں کہ ما گوشیں بغیر یکیں امام دگہ کسیا، وگرنہ ما درست سمجھے نا، بغیر تقلید اصل اتباع ایں۔ ما فلاں امام گپا زوراں، سمجھے نا، اے بنیاد نہ کہ بس صحیح ایں یا غلط ایں، من گوشاں منا صحیح رستہ، بلے من وتی امام قول ءَ نہ دیاں، اے گڑا معلوم بی کہ تو یک امامے آورت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقابلہ ءَ اوشتاریں۔ اوشتاریں۔ جی۔ سمجھے نا؟ پرچا کہ بغیر اللہ رسول گپا دگہ کسی گپ حق بوت کت نہ کن۔ آ گپ کہ حق ایں صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم ئیگ ایں۔ بلے آئی ثبوت بوگ، صحیح بوگ، سمجھے نا، آئی صحیح استنباط کنگ، اے اہل علم کار ایں۔ ادا نوں ما چاریں کجام اہل علم قول، فتویٰ یا اجتہاد کہ آ قرآن و حدیث ءَ، سمجھے نا، البتہ اودا قرآن و حدیث ءِ نص موجود ایں، اودا ہچ امام ءِ گپ منگ نبی، قرآن حدیث سر عمل کنگ بی۔ کجام، سمجھے نا، قرآن و حدیث ءِ مفہوم علماء کرام مختلف بیان کتا، استنباط کتا، تو ہما استنباط مردم چاری آئی سر عمل کن۔ لہتی اجتہادی مسئلہ ایں۔ جی ہاں۔ تو اجتہادی مسئلہ ہم ما چاریں قرآن، کجام اجتہاد قرآن حدیث ءَ قریب تریں آئی ءَ ما زوریں، چاہے کجام امام بی۔ پرچا کہ مئے امام ءِ نزدیکا تمام ائمہ کرام واجب الاحترام ایں۔ جی۔ اور ہرچ اہل علم کہ آ چہ تو مستریں آئی ءَ جست بکن، سمجھے نا، مسئلہ تو وقت تو نزانے قرآن حکم انگو۔ اے کہ اہل حدیث تقلید نہ مننا یا اہل حدیث جدا یک فرقے یا انگریزاں بنائینتا، اے مخالفینانی، وگرنہ اہل حدیث اصل منہج ہمشیں کہ آ اللہ بیان کتا، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ ومن یطع الرسول، ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ و اللہ رسول اطاعت کنگی ایں۔ نوں ما اللہ و اللہ رسول اطاعت نزاناں چون بکناں، اودا قرآن شی فاسألوا اہل الذکر، گڑا اہل علم جست بکن۔ جی۔ اور اہل علم بایدیں آ قرآن و حدیث مطابق ترا فتویٰ بداں، سمجھے نا، وتارا یک مذہبے توکا مقید مکن کہ من بغیر اے مذہب ءَ بغیر دگرا فالو نہ کناں، حق بلکن دگہ مذہبے توکا ایں، دگہ امامے ءَ گوشتا، سمجھے نا؟ جی۔ تو ادا چونکہ اسلام یک وسیع دینے، یک رائے صحابہ ابوبکری ایں، یک رائے عمری ایں۔ جی۔ دوئیں جلیل القدریں صحابی ایں، بلے جاگہ جاگہ اللہ تعالیٰ عمری رائے قبول کن۔ سمجھے نا؟ یک رائے اے دگہ صحابیانی، یک رائے، سمجھے نا، سلمان فارسی ءِ غزوہ خندق توکا، تو اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم، سمجھے نا، حضرت سلمان فارسی ءِ رائے قبول کن۔ یعنی لہتے رائے آں، سمجھے نا، علماءانی اجتہاد آں، تو آ اجتہاد توکا ما چاریں کئی قرآن و حدیث مقابلہ آئیں، ہمائی ءَ ما زوریں، اور کجامی تاکیدہ قرآن و حدیث کنگا آئی ءَ ما زوریں۔ ایک ما گوشیں بالکل تقلید حرام ایں یا بالکل تقلید ناجائز ایں۔ ہاں، یکے وتارا حنفی گوشی پرواہ نے، یکے تو شافعی گوشی پرواہ نے، بلے اے کہ ما گنداں حق اشیں۔ مثلاً ما حنفی وتارا گوشاں، یک مسئلہ توکا من واضح بو کہ ادا حق امام شافعی گئے مالکی ایں، بلے من نزوراں کہ منی امام ءَ نہ گوشتا، قیامت ءَ آ امام، سمجھے نا، ہمے جواب ءَ داں کہ من ترا کدی گوشتا کہ منی گپ ءَ رسول اللہ ءِ گپ سرا یلہ بدئے و بزور، قیامت ءَ خدا ءِ دربار ءَ پیش بی، اللہ ءَ جست بکن، آیا تو گوشتا، انچو کہ اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ جست کنگا ایں، أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله؟ حالانکہ اللہ معلوم ہے۔ جی۔ حضرت عیسیٰ ءَ وڑیں گپ نہ جتا، بلے اللہ تعالیٰ گواہ بنائینگا ایں کہ عیسیٰ نہ گوشی کہ اللہ ءَ یلہ بدئے تو منی بندگی عبادت ءَ بکنے۔ ہچ ائمہ کرام اے گپا نہ گوشی کہ شمارا پیغمبر حدیث رسید، آئی ءَ یلہ بدئے، مئے گپا بزورے کہ ما مجتہد ایں، ہچ ائمہ اے گپ نہ جتا۔ جی۔ البتہ اہل حدیث گوشاں، قرآن و حدیث تئی اصل منصب بی، کجام گپ قرآن و حدیث مطابقہ بو، آئی ءَ بزورے۔ ادا من جاگہ جاگہ امام احمد حنبلی قولا پیش کناں قرآن حدیث مطابقہ، جاگہ جاگہ امام شافعی ءَ پیش کناں، جاگہ جاگہ احمد حنبلی ءَ پیش کناں، جاگہ جاگہ ابن تیمیہ ءَ پیش کناں، پرچہ کہ مارا فقہ المقارن وانگ بوتا۔ فقہ المقارن ہمائیں کہ تمامیں ائمہانی اقوالاں پیش کناں، پدا دلائل ءَ چاراں، دلیل کجام صحیح بو، ہما زورگی ایں۔ اچھا۔ واجہ، ہمے سوال ءَ کمو اجازت ایں دیما ببرین۔ جی، جی۔ واجہ، چونکہ تو گوشے کہ اہل حدیث تحقیق کن، تحقیق ءِ بنیاد ءَ دلیل چاریت ایں۔ باز ٹائم ءَ ما چارتا اہل حدیث یک شخصی ءِ سرا آئی کسانیں غلطیانی وجہ ءَ بالکل آئی ءَ را ٹارگٹ کن کہ اے مردم ءَ گوش مدار، ایشی ءَ مچاریں۔ تو آ پرد ءِ سرا ذمہ داری نہیں کہ تحقیق بکن، آ پرد ءِ بارے ہما صرف غلطیاں آ ظاہر بکن کہ اے مرد ءِ اے غلطی ءِ وجہ ءَ خراب ایں یا کہ گوش مداریں۔ یک ایش ایں کہ چندے غلطی فقہی غلطی آں۔ جی۔ چندے غلطی عقیدی غلطی آں۔ جی۔ سمجھے نا؟ عقائد اور فقہی غلطیاں توکا فرق ہا۔ جی ہاں۔ سمجھے نا؟ عقائد آ اللہ رب العالمین واضح کتگاں۔ یکی اہل حدیث مقصد ہمشیں، سمجھے نا، کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول، قرآن و حدیث علی فہم السلف الصالح۔ ہمے وڑا کہ صحابہ کرام سمجھتا، ہما مطابقہ مارا سمجھگ و زورگ لوٹی۔ جی۔ نوں من گنداں یک مولوی یے، سمجھے نا، کہ آ قرآن و حدیث تاویل آ صحابہ کرام چہ ہٹ کر کنگا ایں۔ جی۔ سمجھے نا؟ یا وتی، سمجھے نا، دگہ نئی ایجادے بنائینتگے، ہمائی ترجیح دیگا ایں گوں۔ تو من زاناں کہ آئی فکر عوام الناس توکا، عقائد توکا گمراہی پھیلائینی۔ قرآن حدیث مردماں دور کن۔ تو اودا من گوشاں کہ اے ائمہ قولا، سمجھے نا، یا اے مولوی قولا گوش مدارے عام مردم، پرچہ کہ آئی ذہن توکا خرابی پیدا کن۔ بلکہ سلف صالحین، سمجھے نا، رواج بوتا۔ وقتے کہ مختلف، انچو کہ حضرت ابن سیرین فرمائنی، وقتے کہ حضرت عثمانی قتل ءَ بعد فرقہ جوڑ بوتاں، خوارج جوڑ بوتاں، شیعہ جوڑ بوتاں، تو مئے کرا اگاں یکے اتک حدیثے بیان کو، گڑا ما تحقیق کو باریں کہ ایشی تعلق گوں کجام فرقہ آئیں۔ جی۔ گوں خوارجان ایں یا گوں شیعہ ایں یا گوں اہل سنت والجماعت ایں۔ اہل سنت والجماعت ءَ گوں تعلق داری ما آئی قول زو۔ ما دی آئی تعلق گوں خوارجان ایں یا گوں شیعہ ایں، گڑا ما آئی قول نہ زو، پرچہ کہ آہانا اضافی لہتے چہ وتا بنائینتگ و سمجھے نا فضیلت وغیرہ کہ آ چہ قرآن حدیث ثابت نہ ہاں۔ جی۔ تو ہرچی کہ آ عالم لہتے سمجھے نا ہستاں مفکر موجودہ دور توکا یا قدیم دور توکا، آ جاگہ جاگہ وتی فکرا قرآن تشریح کناں۔ جی۔ کہ صحابہ تشریح دگرے، عام سمجھے نا مفسرین تفسیر دگرے، آ وتی فکرا، تو آ فکر آئی سمجھے نا نوجوان نسل توکا دگہ گمراہی پیدا کن، دگہ بدعقیدی پیدا کن، تو ما گوشیں کہ اودا آئی تفسیرا یا آئی کتابا عام مردم وانگا پہریز بکن کہ آ نزان حق کجامیں، صحیح کجامیں۔ ہاں، اہل علم کہ آ زانت حق و صحیح ءَ، پدا آئی ءَ وانی تو آئی ردا کن، علمی اندازے آ دگہ چیزے۔ عام پبلک ءَ تو مارا تنبیہ کنگی ایں کہ اے بدعتی اے، یا ایشی عقیدہ خراب ایں، یا ایشی سمجھے نا نظریہ، اگرچہ بلے انچو مثلاً غامدی ایں، سمجھے نا، یا کہ اے مرزا علی مرزا ایں، یا دگہ لہتے سمجھے نا مفکرین کو ہرچی باندا جوڑ بوتگاں گوں، حالانکہ یکے علم تفسیر توکا ماہر ایں، بلے علم حدیث توکا آ کمزور ایں۔ یکے علم حدیث توکا ماہر ایں، بلے آ عقیدہ توکا کمزور ایں۔ یکے عقیدہ توکا ماہر ایں، بلے آ فقہی مسئلہ، بلے اصل چیز، آ مین چیز کہ آ فضل آ عقیدہ ایں۔ عقیدہ، ہاں، فقہی غلطی بی، مفہوم توکا غلطی بی، بلے آ عقیدہ چارگ لوٹی کہ آئی عقیدہ چی ایں۔ مثلاً لہتے انچیں عقیدہ ایں کہ آ وحدت الوجودی ایں، اوشاں اللہ ہر جاگہ، ہر چیز توکا موجود ایں، آئی عقیدہ ہمش ایں۔ جی۔ حالانکہ آ دگہ چیزاں توکا شر ایں، بلے اے عقیدہ اہل سنت والجماعت کرا کفری عقیدہ ایں۔ سمجھے نا؟ یا اللہ تعالیٰ ہر چیز توکا موجود ایں گوں، ہر جاگہ موجود ایں گوں، اللہ وتی عرش سرا نہ ایں۔ سمجھے نا؟ یا اللہ صفاتاں انکارا بکن، معتزلیاں یا اے دگر آ دگراں، سمجھے نا؟ اللہ دستانی انکارا بکن، اللہ فرمانے منا دست بر، اللہ دست چون ایں؟ انچو کہ آئی ذات ایں، تاویل کنگ، مثال کنگ، یا سمجھے نا، تمثیل بیان کنگ یا تشبیہ بیان کنگ، اے جائز نہ ایں، پرچہ لیس کمثلہ شیء، بلے اللہ دست ہا، چون دست انت، ہما چڑائی ذات ایں۔ اللہ کلام کتا گوں حضرت موسیٰ یا، سمجھے نا، قرآن اللہ کلام ایں، چون گپ جا ہما وڑا کہ آئی ذات ایں۔ اللہ گندی، چون گندی، ہنچو کہ آئی ذات ایں۔ اللہ اشکوں، چون اشکوں، ہنچو کہ آئی ذات ایں۔ اللہ کندی، وش بی، چون وش بی، چون کندی، ہنچو کہ آئی ذات ایں۔ اللہ غصہ توکا ہم کہ، چون غصہ توکا کہ ہما وڑا کہ آئی ذات ایں۔ یعنی آئی گوں مخلوق من تشبیہ دات نہ کناں۔ تو باز انچیں فرقہ کہ آہاں تشبیہ دیانی انکارا کناں۔ مثلاً من گوشاں اللہ ہر جاگہ موجود ایں، تو من بزاں اللہ واسطہ مقامے جوڑ کو۔ اللہ گوشی من وتی عرش سرا آیاں۔ اللہ بہتر زان یا من زاناں؟ اللہ گوشی من عرش سرا آیاں۔ منی علم ہر جاگہ موجود ایں، منی قدرت طاقت ہر جاگہ موجود ایں۔ بلے من گوشاں گڑا اللہ مستریں، عرش مستریں۔ اے سوال نہ صحابہ کراماں کو، نہ اللہ نبی کو، بس ہمینچو مارا قرآن ءَ گوشتا اللہ وتی عرش سرا ایں، مارا منگی ایں۔ نو ایک اللہ عرش سرا ایں، اللہ ہما مکان خاص کو، سمجھے نا؟ من گوشاں اللہ ہر جاگہ موجود ایں، آیا ہر جاگہ موجود مقامے نہ ایں؟ اللہ مستریں، ہر جاگہ مستریں۔ اللہ وجود درستیں جہان ءَ مستریں۔ تو من گوشاں ہر جاگہ موجود ایں۔ ہر جاگہ موجود ایں، ہر جاگہ موجود ایں، مقامے نہ ایں گوں۔ سمجھتے ہیں نا؟ تو اے ہنچیں چیزاں کہ اشان توکا مارا ہمینچو ایمان آروٹی، مارا اللہ و اللہ رسول ءَ گوشتا ہما اندازہ تمثیل بیان کنگ، لہتے تاویلات کن چوی طرفا، تاویلات پدا شکوک شبہات پیدا کنن۔ مرچی مردم چیا گمراہ بوگا انگو؟ گمراہ بوگا انگو عالمانی غلط تاویلان سببا۔ باز عامۃ الناس مفکر ذہنانی اے عالم چوشی، عالم چوشی، اے ہنچو اشکیں گپ، آ حقیں گپ تسلیم نہ کنگو۔ اگر قرآن و حدیث سرا تحقیق بی، ہما وڑا کہ اللہ و اللہ رسول گوشت، ہمشہ حضرت امام مالک رحمۃ اللہ علیہ کی بارہ جست کنگ بو، آئی گو اللہ وتی عرش سرا ایں۔ توکا ہچ قسم شکوک شبہات نہیں۔ معلوم ہے اللہ وتی عرش سرا ایں کہ اللہ گوشت ہم عرش سرا ایں۔ چون ایں؟ آئی کیفیت اللہ نہ گوشتا، رسول اللہ نہ گوشتا، ما سمجھنا نہ زانیں۔ والسؤال عنہ بدعہ، اور اے بارہ سوال کنگ، پرچک صحابہ کرام اے بارہ سوال نہ کو۔ وقتی کہ آہاں سوال نہ کو، ما چے سوال بکنیں کہ اللہ چونیں عرش سرا نشتا، اوشتاتا، چونیں تکئی داتا؟ اے وڑیں سوال کہ کیفیت اللہ سمجھا صحابہ نہ کتا، کیفیت آئی مجہول ہیں، سمجھے نا؟ اور سوال اے بارہ بدعت کہ ما اے بارہ سوال بکنیں، تو مارا ہمیں اندازہ ایمان آرگی ہیں۔ لہذا ہنچیں لہتے علماء مفکرین ہستاں کہ آہانی غلطی ہمیں اندازہ ہیں کہ آ عامۃ الناس گمراہی واجہ سبب اے بنا۔ سوال چو کمو زیادہ دیما روگا، منی مقصد اش کہ ہرچ مردم انو من یک کارے غلط کنگا، سجیناں ساری تو منی کار ء کرا کارے واضح کنے کہ رحمدل اے کار ء غلط کنگا ایں، اشی شر کنگ ء طریقہ اش ایں۔ ٹھیک ہے نا، مئے کرا یک بلائیں بیماری ہے کہ ما آ سوال نہ یار چی غلطی کنگا ایں، ما صرف اے وڑ گوشیں کہ خرابیں مردمے یا کہ خرابیں، اشی گوش مدار۔ آ مردم کہ آرا گوش داری، آ گوشی اے خرابیں، اے گوشی اے خرابیں۔ تو اشی مستریں چیز نہیں کہ مردم دلیل پیش بداری۔ یک ایش کہ اگر آ مردم ہست و زندگ ہست و حیات ہیں، جی ہو۔ آئی ء باید انت تو آئی غلطی سرا تنبیہ بکن بمائے دلائل۔ اگر آئی رجوع کو، جی۔ سمجھتے، تو فبہا۔ اگر رجوع نہ کو، وتی ہما گپ سرا باوجود کہ دلائل تو پیش کتاں، حقائق تو پیش کتاں، حجت قائم کو، باوجود آئی منگا نہ ہیں۔ آ نہ واجہ عام پبلک کے واسطہ۔ عام پبلک کے واسطہ۔ نو جیسے یک اگر یکے بیان کنگا ہے، تو زانے غلط بیانی کنگا ہے۔ بلے سجیناں ساری ہمائی غلط بیانی بیار پیش دارگ بی کہ ادا اے واجہ اے وڑ گوشگا ہے، اے جو استیں قرآن و حدیث سے خلاف ہیں، یا کہ قرآن حدیث سے جو استیں ثابت نہیں۔ نو پدا اشی شری بیان کنے، شری اشیں۔ مئے کرا معاشرہ توکا یک بلائیں چی ایشیں کہ ما گوشاں پلانی خراب ہے، بلے چی واسطہ خراب ہے، نہ زاناں چی واسطہ خراب ہے۔ ہمیں وڑ کہ یکے بیمار ہے، پرچا بیمار، نہ زانی چیا بیمار ہے، صرف بیمار ہے۔ نہ، ادا شیں کہ یک مردم یہ سمجھے نا تو آئی سرا جرح کنے، جی ہاں۔ سمجھے نا، جرح، نو آئی پدا نیکیاں من گڑا شمار نہ کناں۔ یک مردمی سرا مثلاً راوی سمجھے نا، محدثین گوشتا مثلاً اے راوی کذاب ہے، جی ہاں۔ دروگ بند ہے۔ سمجھے نا؟ تو آ راوی نماز ہم کن، روچگی ہم داشتا، قرآن ہم وانی، حج ہم کتا، بلے دروگ بندے۔ نو اودا کہ آئی سرا جرح کن تو آ گوشی اشی گپ زورگی نہیں، پرچا کہ اے کذابے۔ یک شجاعی نمازی ہم، اے روزہ دارے ہم، اے تہجد گزارے ہم، ادا آئی خوبی بیان کنگ نہ بن۔ ادا آئی ہما خرابی کہ جڑ انت بنیاد ء گپ نہ زورگ ء ہما بیان کنگ بلے ہما بیان کنگ بہ بی۔ منی مقصد اش کہ ہما بیان کنگ بہ بی دلیل گوما۔ دلیل گوما بیان کنگ بی کہ ادا آئی عقیدہ اشیں، سمجھے نا؟ اے نہیں کہ ما وسرا گوشاں یک پلانی، سمجھے نا؟ ہاں، یکی ہنچیں ہستیں کہ آ تاویل آئی توکا بوت کت کن۔ یک اہل علم یا سمجھے نا، آئی توکا تاویل گنجائش ہا، آئی ء من گمراہ گوش کت نہ کناں۔ پرچا گنجائش ہا۔ بلے یک انچیں مسئلے کہ اودا تاویل گنجائش نے، سلف صالحین تاویل نہ کتا اور اہل سنت والجماعت اتفاق آئی سرا کہ اے وڑیں، پدا ما آئی ء انکار کناں نہ منانے، گڑا اودا آئی سرا گمراہی ہے۔ سمجھے نا؟ مثلاً، حضرت ابوبکر و عمر بارہا قرآن گوشی رضی اللہ عنہم و رضوا عنہ، پدا یک شیعہ عالمے یا دگہ بلائیں سمجھے نا کہ ابوبکر کافر ہے، باوجود کہ نماز ہو کن، حج ہو کن، چاہے آ در سنی بگوشی، شیعہ مہ بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ ابوبکر خلافا گپ بجان یا عثمان خائنے بوتا۔ سمجھے نا؟ سنی وتارا گوشی، بلے عثمان خائنے سمجھی۔ و آئی کیسٹ موجود ہیں، آئی کتاب موجود ہیں، معاویہ نااہل سمجھی، حالانکہ معاویہ تعریف اللہ قرآن کنگا ہیں۔ سمجھے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کنگا ہیں۔ ہمیں وڑا حضرت عثمانی سمجھے نا تعریف اللہ نبی صلی اللہ علیہ وسلم کنگا ہیں۔ عثمان مرچی اچ آدم تو اگر گناہ بکنے تی گناہ پہ نیکی اور عثمان فی الجنہ۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی دو جنے یکی دگریا بعد سمجھے نا یا نکاح دیگا ہیں گو۔ پدا یکی اے وڑے نیا بگوشی خائن، باوجود ایک سمجھے نا قرآن ہو وانگا ہیں گو، حدیث ہو گندگا ہیں گو، آئی مقامہ ہو زانگا ہیں گو۔ پدا ادا اہل سنت والجماعت عقیدہ ہیں کہ صحابہ کرام ود موتا اختلاف ہرچی کہ بوتگاں، سیاسی اختلاف بوتگاں، اجتہادی اختلاف بوتگاں، آ کلم کلا اللہ رب العالمین گوشتا رضی اللہ عنہم و رضوا عنہ، ما آہانی بارہ سکوت اختیار بکنیں، آہانی بارہ وتی رائے قائم مکنیں کہ آ چہ ما افضل تر انسان بوتگاں۔ جی۔ آہانی غلطی مئے وڑیں غلطی نہ ہے، سمجھے نا؟ آ سیاسی غلطی بوتا یا کجام غلطی بوتا، سمجھے نا، اجتہادی غلطی بوتا، اللہ کرا یک اجر مستحق انگو۔ اگر سمجھے نا حق سرا بوتا یا اللہ کرا دو اجر ہا، آ چما ہاناں کہ آہانی تعریف اللہ قرآن کتا، ما رندینا وتی رائے قائم کنگ، عثمان ادا غلط بوتا، علی ادا غلط بوتا، معاویہ ادا غلط بوتا، عائشہ ادا غلط بوتا، مارا اودا وتی رائے قائم کنگی نہیں، بلکہ مارا آہانی عزت و مقام دارگی انگو۔ واجہ انشاءاللہ تعالی اے موضوع سرا لفظ اختلاف سرا یک چکر یک پروگرام کناں، چونکہ مرچی سوال جواب پروگرام انشاءاللہ تعالی۔ واجہ یک سوالے استیں، سوال اشیں کہ مرچی دورا بے پردگی وجہ یک براتے سوال کتا کہ انسان ذہن توکا وتی محرم واسطہ بدفعلی خیال بیتیں، یعنی صرف خیال بیتیں وتی محرم واسطہ، تو اللہ نیمگا آئی را جو استیں سزا رسیں، شے کہ نہ؟ جی محترم، اشیں کہ شیطان انسان دشمن ہے۔ جی ہو۔ اور آ انسان ء گمراہ کنگ ء واسطہ یا آئی ء گناہانی توکا ملوث کنگ ء واسطہ وڑ وڑیں خیالات کاری۔ جی ہو۔ چاہے آ جنیں آدمی بی یا مردیں آدمی بی۔ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اگر یک انسانی ذہن توکا شیطان الحادی خیالات بیاری اللہ بارہا کہ اللہ توبہ نعوذ باللہ نیستیں یا اللہ سمجھنا اے دنیا وت سرا جوڑ بوتا، ہنچیں خیالات لہتے کاراں، یا کہ فحاشی خیالات یا ذہن توکا بیا وتی جند محرما گوں یا غیر محرما گوں، تو مسلمان فوراً اعوذ باللہ من الشیطان الرجیم سے براں بگشی اور وتی چپیں سیڈا تک بجاں اور وتی ذہنا چی چیزا چی در بکن۔ جی ہاں۔ یک چیزے ہستیں کہ یک غیر ارادی خیالے کیت، تئی ارادہ نہیں بلے انچو خیال تئی ذہن توکا تو فوراً رفع کو، تو اے وڑیں خیال توکا اللہ تعالی جست نہ کن۔ جی۔ بلے یک خیالے ہستیں کہ آ خیال سرا تو خیال ذہن توکا داشتہ اور آئی لذت تئی دل توکا موجود ہیں، اور اگر ترا موقع برسی تو آ کارا کنے ہم، چاہے جی۔ محرم بھی یا غیر محرم بھی۔ جی۔ تو اے گناہ ارادہ ہے، ترا گناہگار ہے اور ترا اشی سزا رسی۔ سمجھے نا؟ جی۔ پرچہ کہ یک گناہے تو ارادہ کتا اور تئی دل توکا اے لذت موجود ہیں اور تو موقع تلاش آئے کہ میں گناہ کناں، بلے کجام ترسے یا کجام موانے ہستیں تو آئی کت نہ کنے، چو عاجزے آئی کنگا، آ دگہ چیزے عاجزے تو کت نہ کنے۔ جی۔ بلے اگر نہ تئی دل توکا آئی کنگ ارادہ ہستیں، ترا موقع برسی تو کنے، بلے تو کت نہ کنے، عاجزے، اے تو گناہگار ہے ادا، چاہے آ محرمی بھی یا غیر محرمی بھی۔ جی۔ بلے یک خیالے کہ گناہے کہ تو آئیا سمجھے نا تئی ذہن توکا کہ اور تو عاجز نہ ہے آئی کنگا، کتی کنے بلے نہ کنے۔ کتی کنے بلے نہ کنے۔ حدیث شریف توکا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک مردم یا نیکیں کارے ارادہ کو کہ من نیکیں کارے کناں، بلے فدا نیکیں کاری کت نہ کو، عاجز بو چا نیکیں کار کنگا۔ جی۔ صدقہ کناں فدا مال نہ بو، روچگے داراں بیمار بو، یا حجا رواں فدا کتی نہ کو، یا کہ عمرہ یا رواں فدا شت کت نہ کو۔ یعنی نیکیں کارے تمنا و ارادے کو، مسجدے بنداں بلے فدا مسجد بس کت نہ کو۔ جی۔ نیکیں ارادہ و تمنائی کو بلے فدا کتی نہ کو، اللہ تعالی ہما نیکیں ارادہ کنگا آئی یک اجرے داں۔ جی۔ اور اگر آ نیکیں ارادہ کو تو اللہ تعالی فرمانی، ہما نیکیں ارادہ کنگا آئیا چہ 10 بگر تا 700 من بڑھائینا۔ جی۔ یعنی آئی اجرا تا 10 بگر تا 700، واللہ یضاعف لمن یشاء، اور اللہ چہ 700 ہم یضاعف لمن یشاء، آ اللہ مرضی توکا ہیں کہ آئی حد نے۔ جی۔ ہمیں وڑا یک انسانیا خرابیں ارادے کو، جی۔ غلطیں کارے نیتی کو، بدا آ نیتی اللہ خاطر یلہ دا۔ نہ کتی آ کار۔ جی۔ آ کار کنگ استات آئی ہستیں۔ کتی کن، بلے نہ کنتے، سمجھے نا؟ تو اللہ تعالی ہما نہ کنگے آئی یک اجرے داں۔ جی۔ سمجھے نا؟ اور اگر آ کاری کت، تو آئی صرف ہما یکیں گناہ رسی، سمجھے نا؟ آئی یعنی گناہ چے نہ بڑی، نیکی بڑی۔ تو یک نیکی کو آ 10 بگر تا 700 بڑی، جی۔ اور اللہ گیشتر ہم کم۔ بلے گناہ اجر، گناہ چے مز، سمجھے نا، ہما یکیں نے سزا، ہمینچو تو کتا، ہمینچو گائی سزائیں گیشتر آ نہ بڑیتیں۔ جی۔ البتہ اگر یکیا غیر ارادی طور پر چے خیال اتک، تو آئی اللہ تعالی مؤاخذہ نہ کن، جست نہ کن، جی۔ سمجھے نا؟ اگر نہ آئی تی ہما ارادہ داشتگ، پرعزم کہ منی کنا، بلے کتی نہ کن، اے گناہگاریں۔ باید مسلمان الحادی خیالات شیطان کاری، انچو کہ اللہ بارہ اگر خیالات یاد خدا تو نیستیں تو فوراً بگشی، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ جی۔ اللہ من تی رب سرا راضی آں، تو منی رب ئے، دین اسلام سرا راضی آں کہ آ منی دین، اور محمد صلی اللہ علیہ وسلم سرا راضی آں کہ آ منی پیغمبر ایں۔ تو شیطان فیل بی آئی خیالات توکا۔ ہمیں وڑا اعوذ باللہ من الشیطان الرجیم بگشی، ہمیں وڑا بدیں خیالات یاد خدا مکن تئی محرم واسطہ یا غیر محرم واسطہ۔ پمشا شریعت پردہ و حیا و عفت و غیرت سرا زور داتا۔ جی۔ کہ مات و گہار چاہے دیم بی بی، تو وتی حیا و عزت و عفت ءَ مات و گہار وتی برات دیما اے اندازہ پیش میا خدا مکان اے جنسی جذبات مشتعل بباں۔ یا برات اے اندازہ یا محرم مردیں اے اندازہ وتی غیر محرمیں یا محرمیں جنیں آدم دیما مروک آ جنیں آدم جنسی خواہشات آئی غلطیں خیالات بھی ہے۔ یعنی اسلام حیا ءِ دین ہے، آئی حیا ءِ دائرہ مقرر کتگا۔ انسان باید آہانا پامال مکن، خاصتاً مسلمان۔ جی۔ اور اگر چی خیالات شیطان آؤ تو فوراً اعوذ باللہ من الشیطان الرجیم بگوشی تو آئی خیال در بکن، اللہ تعالی آئی جست نہ کن۔ شیخ صاحب، سوال تئی گوما، سوال جو استیں سورہ نساء آیات نمبر 176 ءَ، برات وشی تفسیر کنگ کر۔ اللہ رب العالمین بیان فرمائنی، یستفتونک قل اللہ یفتیکم فی الکلالہ۔ اے آیات اصلا میراث ءَ تعلق داری۔ جی۔ تو حدیث تہا کہ جابر بن عبداللہ رضی اللہ عنہما بیان فرمائنی، وہدے کہ من بیمار بوتاں، ابو بکر اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوئیں منی چارگا اتکاں پیدلا۔ تو وہدے کہ منی چارگا اتکاں، من بے ہوش اتاں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دز نماز گے، پدا ہما آپ منی سرا ریتکاں، گڑا من ہوشا اتکاں۔ وہدے کہ من ہوشا اتکاں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من جست کو کہ من وتی مالا چون تقسیم بکناں؟ تو اللہ رب العالمین ہمے آیات نازل کو، یستفتونک، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ترا جست کناں کہ تو اے مسئلہ بارہ فتوا بدے۔ قل اللہ یفتیکم فی الکلالہ، بگوش کہ اللہ رب العالمین شمارا فتوا دنت و شمارا گوشی ما بنڈے بابتا۔ کلالہ ہمایا گوشاں گیشتریں علماء نزدیکا کہ نہ آہیا چک ہا نہ آہیا پت ہا۔ یعنی آیا پت ہم نی، آیا چک ہم نی، اشیا عربی زبانا کلالہ گوشاں۔ تو ادا اللہ رب العالمین کلالہ حکما بیان کنگا کہ یک مردم یا پت ہم نی، چک ہم نی، آیا برات و گہار ہا۔ نو آئی میراث چون تقسیم کنگ بہ بی؟ تو اللہ رب العالمین بیان فرمانی، ان امرؤ ہلک لیس له ولد وله اخت فلها نصف ما ترک۔ اگاں یک مردمی وفات بو، اتر مردینی بو یا جنینی بو، آہیا پت نے، آہیا چک نے، آہی وارث صرف یک گہارے، براتے ہم نے۔ ہاں، اگاں جنینے ہستے، آ ہم الگیں مسئلہ ہے۔ بلے اگاں آئی وارث ایوکا یکیں گہاریں، آ گہارا مال نیم رسی۔ ہرچی کہ آ یلہ داتا، آ مال نیم ہمیں گہارے گے۔ ہاں، اگاں جنینے ہا، چارک جنینا رسی، آ دگہ پدا اگاں ناکو زندگاں ہست و حیاتاں، پتے برات ناکواں رسی۔ ہمے وڑا اگاں آئی ءَ چک بو، مثلاً یک گہارے، بلے آئی ءَ یک چکی بو مردینے، تو آ گہار ءَ ہچ نہ رسی، درستیں مال ءَ بچک با آئی چک۔ ہمے وڑا مثلاً آئی ءَ یک چکے ہستہ بلے جنکے، یعنی پتے نے، دگہ چکے نے، چکی یک جنکے و یک گہارے، گڑا مال ءِ نیم گہار ءَ رسی اور مال ءِ نیم چکا رسی۔ اور ہمے وڑا اگاں آہی دو چک بوتا، مثلاً دوئیں چک جنکاں اور گہار یکے، مال ءِ دو بہر، یعنی پورے مال ءَ سے جاگہ تقسیم بکن، دو بہر ہما جنکاں رسی اور آ دگہ بچتگیں گہارا رساں۔ یعنی دیما اللہ رب العالمین بیان فرمائنی، وهو يرثها إن لم يكن لها ولد، و آ برات میراث با چہ ہمے گہارا اگاں آ گہارا چک نہ بو۔ مثلاً یک گہارے وفات بو، آئی برات یکے، تو ای برات وتی گہارے پوریں مالا با۔ مثلاً ای گہارا لوگ واجہ ہم نیستا، سورے نہ کتگا، چکی و ظاہرے نے، پتی ہم نے، تو اشی برات پوریں مالا با۔ انچو کہ مثلاً دگہ وارث نہ بو، ہمے وڑا اگاں آئی مات زندگ بو، مال ءِ سیمی حصہ ماتا دیگ بی، آ دگہ چو مال ہرچی کہ بچتا آ ہم برات با۔ ہمے وڑا اگاں یک مردمے گہارے وفات بو، آئی برات زندگیں، ناکوئی ہم زندگیں، ناکوا ہم ہچ نہ رسی، پورے مال ایوکا برات ءَ رسی۔ اور ہمے وڑا اگاں یکے وفات بو، آئی یک براتے بلے پتی زندگیں، پدا ہم برات ءَ ہچ نہ رسی، پورے مال ءَ پت با۔ ہمے وڑا اللہ رب العالمین دیما بیان فرمائنی، فإن كانتا اثنتين فلهما الثلثان مما ترك۔ اگاں آ گہار دو بوتاں، مثلاً یک براتے وفات کو، آئی دو گہاراں، تو ای مال ءِ دو بہر ہمے گہاراں رسی۔ پدا آ دگہ بچتگیں، مثلاً آئی ناکو زندگیں، ناکوا رسی، یا ہمے وڑا آئی مثلاً لوگ واجہ زندگیں، لوگ واجہ ہم مال ءِ نیما با۔ ہمے وڑا مثلاً اگاں دو گہار بوتاں، یک ناکوئی بو یا چہ دو گہارا گیش بوتاں، آہانا مال ءِ دو بہر رسی، آ دگہ بچتگیں ناکوا رساں۔ ہمے وڑا اللہ رب العالمین بیان فرمانی، وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين۔ اگاں آ گہار چہ دو ءَ گیش بوتا، مثلاً یک مردمے وفات بو، آئی برات و گہاراں، جی۔ مثلاً دو سے براتاں، دو سے گہاراں، نوں آ مال چون تقسیم کنگ بہ بی؟ اللہ رب العالمین بیان فرمانی ہنچو کہ للذکر مثل حظ الانثیین، کہ یک بچک یا دو جنک برابر مال دیگ بہ بی۔ مثلاً آئی یک براتے دو گہاراں، تو پورے مارا چار جاگہ تقسیم بکن، دو حصہ یکیں براتا بدے، آ دوئیں حصہ یکے اے گہارا بدے و یکے آ گہارا بدے۔ انچو مثلاً اگاں یک براتے و یک گہارے، مالا سے جاگہ تقسیم بکن، دو براتا بدے، یکے گہارا۔ اللہ رب العالمین دیما بیان فرمانی، یبین اللہ لکم ان تضلوا، اللہ رب العالمین گیشینیت و بیان کن پہ شما تاکہ شما گمراہ مبے۔ یعنی اللہ رب العالمین ہر کسی میراث، ہر کسی حق، ہر حکمہ ہما وڑا شمارا یک یکا گیشینیت و بیان کن تاکہ شما بزانے۔ واللہ بکل شیء علیم، اور اللہ ہر چیزا زانوکیں۔ اللہ زان کہ میراث تہا برات حق چنچکیں، مات چنچکیں، پت چنچکیں، ناکو چنچکیں، برازتک چنچکیں، گہارزتک چنچکیں، کجام وہدا براتا رسی، کجام وہدا ناکوا رسی، کجام وہدا نہ رسیتے۔ اللہ رب العالمین درست یک یک کا میراث بیان کتگ و داتا، آئی تہا اجتہاد ہم نے۔ میراث مسئلہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم یک یک کا گیشینتگ و داتا، ہما وڑا کہ اللہ رب العالمین گیشینتا، آ مال مردم وفات چہ بعد فوراً ہمائی ملکیتا کہ ترے آہی زوری شر، نزوری شر، آ مال نو ہماہی ہیں، رندا دگری ادا ہمائی۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ یک مردمے بے حال فکاں اماما چہ ساری سلام بداں، گڑا آئی ءَ را چی کنگی؟ ایشی ءَ ہچ شک نے، چونائی ءَ مردم بے حال بی۔ اگاں یک مردمے نماز آئیں، امام ءِ گوما تحیات ءَ نشت، وتی تحیات مکمل کو، آئی حیال و فکر چہ ذہنا در ات، بے حال بو۔ بے حالی حالتا آئی سلام دا، سلام دیگا چہ بعد فوراً ہنچو حیالا کپت کہ من و جماعتا نماز وانگایاں، فوراً یکیں دیما ہنچو سلام دا، حیالا کپت، فوراً ہما دک تحیات کجا ختم کتگا، چمودا پدا وتی نیتا جماعت بکن تو ہرچی کہ دعائی ہا وانان بکن۔ تاکہ امام سلام داں، پدا امام ءِ گوما سلام بداں، شے نماز بی، شے سجدہ سہو ہم برنے۔ ایشی اے کوتاہی و اے کمی، اے ردیا امام برداشت کن، نی سجدہ سہو ہم مداں۔ اے ہما مردم کہ ہچ رکعتا مثلاً پش نہ کپتا، سلام دا، پدا حیالی کو من جماعت آیاں، پدا فوراً تحیات وتی آدگہ دعایاں بوانی پورا بکن، امام گوما سلام بداں، شے سجدہ سہو نہ لوٹی۔ بلے اگاں یک مردم یک رکعت یا دو رکعتا پش کپتگا، آئی سلام دات و پدا حیال کو کہ اے من گوں جماعت ءَ نماز وانگایاں، پدا تحیات ہم آدگہ دعایاں وانان بکن، امام کہ سلام داں، پدا پاد وتی ہما پش کپتگیں رکعتاں بوانی سجدہ سہو بداں۔ جی۔ واجہ دگہ یک سوالے نماز بارے ءَ، ایشی کہ یک مردمے اگر نماز بوانی ختم پہ کن، پدا رندا خیال بیت کہ من وضو نہ کتا، تو آ وتی نماز ءَ پدا دوبارہ بکن؟ جی، چونایا مردم بزاں کہ دز نماز گرگ نماز ءِ یک شرطے، جی۔ یعنی بغیر اے شرط ءَ مردم ءِ نماز نہ بی۔ جی۔ اور اے شرط مردم ءِ سرا ہچبر یعنی یلہ نہ بی، ہچ وڑا و ہچ وقتا۔ جی۔ ہنچو کہ مثلاً یک مردمے واب ایں، انچو پاد کہ وتی نماز ءَ بوانی، ہمے وڑا یکے بے حال ایں، انچو حیال ءَ کپی، ہما ٹیما وتی نماز ءَ بوانی، ہمے وڑا یک مردمیا مثلاً نماز کو ظہر ءِ، ظہر ءِ وقت در ات، عصر ءَ بعد، مغرب ءَ یا عشاء ءَ بعد، نوں حیال ءَ کپت کہ من ظہر ءِ نماز وانتا، منا دز نماز نہ بوتا، آئی ءَ دوبارہ اے نماز وانگی اور آئی ءَ دزنماز بگیت تو وتی نماز ءَ دوبارہ بوانی۔ لہتے ہما مسئلہ ءِ حیال ءَ کپی کہ یک مردمے گد پلیت بوت، مثلاً نمازے ونت بے حالی ءَ، پدا آئی ءَ وتی نماز بیرہ دیگ نہ لوٹی، رندا وقتی در ات یا در نیت، نماز ءَ بعد حیال ءَ کپت۔ ہو، بلے اگاں دز نمازے نہ بو، پرچہ آئی بارہ حدیث ہا، ہما حدیث کہ ساری بیان بوتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوں چمپل ءَ نماز ونت، جبریل ءَ وحی کو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی چمپل نماز ءِ تہا کشتاں۔ بلے اگاں یک مردمے ءَ دز نماز نہ بو، آئی نماز ونت، ہمے بہ سمجھی کہ آئی نماز ہچ نہ ونتا۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاة فاغسلوا وجوہکم۔ اللہ رب العالمین ہم ہمے حکما داں کہ وقتے کہ شما نماز ءِ ارادہ و تمنا کو، پیسرا دز نماز بگرے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يقبل الله صلاة احدكم اذا احدث حتى يتوضأ۔ اللہ رب العالمین چہ شما ہچ کس نمازا قبول نہ کن، اگاں یک مردمے وتی دز نماز پروشت، تا ہما وقتا تک کہ آ دز نماز بگی۔ یعنی اے بے حالی عذرے نہ ہے، کجام وقت ہاں مردم گناہ نہ رسی، آ نمازی ونتا دز نمازی نہ بوتا، گناہی نہ رسی، بلے آ نماز دوبارہ آئیا وانگ لوٹی، کجام ٹیما کہ حیالا کپت، اور یک روچیا بعد، دو روچا بعد، کجام وقت حیالا کپت کہ فلان نماز ٹیما منا دز نماز نہ بوتا، فوراً دوبارہ دز نماز بگیت تو ہما نماز بوانے۔ واجہ دگہ سوالے است، سوال براتے سوال کتا کہ یک مسلمان بچکے اہل کتاب کہ عیسائی یہودیانی گوما سور کن، تو آئی ضروری انت کہ جو است ہما جنک کہ یہودی یا کہ عیسائی، آ جو است مسلمان بہ بیت یا کہ نہ؟ جی محترم، اللہ رب العالمین ءَ قرآن مجید توکا مسلماناں گوں اہل کتاب یہود و نصارایاں جنکاں گوں سور کنگ ءِ اجازت داتا، بلے مشروط کہ آ مؤمنات بباں، جی ہاں۔ محصنات بباں، غیر مصافحات۔ جی ہاں۔ مؤمنات یعنی حضرت عیسائی و حضرت موسائی دین سرا بباں، اہل کتاب بباں۔ دومی شنگ کہ آ پاک دامن بباں اور زانی و فحاش مباں۔ سمجھے نا؟ تو آہانی سرا گماہاں گوں نکاح کنگ، یعنی مسلمان وتی مردینا گوں عیسائی جنینا، عیسائی جنکا شرط ہمشیں کہ آ یہودی بی، اہل کتابی بی، جی۔ اور آ پاک دامنی بی، زانی مہ بی۔ جی۔ سمجھے نا؟ اور حری بی بی، غلامی مہ بی۔ آزادی بی۔ آزادی بی۔ جی۔ تو گمائی نکاح کت کن، اے ضروری نہیں کہ البتہ آ کوشش بکن کہ آئیا مسلمان بہ بنائیں، نشتو کا حرج نہیں، بلے اگر آ وتی ہما یہودی دین سرائیں اور آ سمجھے نا محصنات، یعنی پاک دامنے اور زانی و بدکارے نہ ہے، تو آ گمائی سمجھے نا نکاح کت کنت اور گمائی جائز ہیں۔ اچھا۔ حتیٰ کہ بعض صحابہ کرام، حضرت عمر رضی اللہ تعالی عنہ، دگہ صحابہ کرام منع کتک باید مکن، ہما مردم سمجھے نا کہ آئی خطرہ کہ خدا مکن ہما مردین جن وتی دینا یلہ بدن تو عیسائی اختیار بکن۔ جی۔ ہما مردم کہ پختہ ہیں وتی عقیدہ سرا، اے پورا سمجھے نا معلومیاتی ہا اور ہچ قسم خطرہ نے، آ گمائی نکاح کت کن۔ جی۔ باقی اگر کوشش کن آئی مسلمان بھی بنائنی تو اے نور علی نور ہیں۔ اگر مسلمان نہ بو، ہما یہودی دین سرائیں، بلے مومنات، یعنی ہما حضرت عیسائی سرا و حضرت موسائی سرا، یہودی و نصارائی سمجھے نا، اور آ محصنات، پاک دامنی، زانی و بدکاری نہ ہے، اور جی۔ حر آزاد ہے، تو گمائی نکاح آئی جائزیں، نکاح کت کن۔ سمجھے نا؟ اور بعض صحابہ کرام گوشن کہ موجودہ دور توکا خاص طور علماء کرام گوشن کہ چونکہ جنین آدمانی مرچاں حالات ہمے وڑ انت کہ گیشتر مردیں آہانی غلام انت۔ جی ہاں۔ سمجھے نا؟ اور ہما محبت طرف ہما دینا اختیار کننگو۔ تو عام مردم، عام نوجوان کہ آئی اے چیزے فکر نے کہ وتی دین سرا چی اندازہ بایدیں مکن۔ بہتر و افضل تر ہمشیں کہ آ وتی جند مسلماناں گوں سانگ بکن، الا لضرورت کپ و اہل کتاب سانگ کن تو اے جائز ہے۔ واللہ اعلم۔ بلے واجہ اگر یکے اسلام قبول مکن تو آ گڑا نماز چون کن، روچگ چون بیتی؟ چونکہ اہل کتاب ہے، سمجھے نا، آیا اللہ تعالیٰ اے، اللہ کا کافر ہے، سمجھے نا؟ جی ہاں۔ بلے کافر چونکہ آئی شرط نہیں کہ نماز بکن، بلے اہل کتاب عام کافر گوں مسلمان نکاح کت نہ کن سوائے اہل کتاب بغیر۔ اچھا۔ مجوسیاں، اے دگہ کافراں، سکھاں، ہندیاں، گماہاں گوں نکاح کت نہ کن۔ اے اجازت صرف اللہ رب العالمین اہل کتاب گوں داتگ، آہانا کتاب یعنی تورات و انجیل دیگ بوتا۔ جی۔ اور آ سمجھے نا اہل کتاب۔ واجہ دگہ سوال، سوال قوم نوح ءِ بارہ ءَ، یکے جستا قوم نوح ءِ جو استیں تباہی ءِ سبب چی ایں؟ دومی شے یک حدیث واجہ جو استیں لکھتا راہ داتا، یہ حدیث صحیح ایں، صحیح نہ، ابن عباس ءَ چہ جو استیں روایت ایں حدیث کہ حضرت نوح علیہ السلام ءِ جو استیں لانچ ءِ توکا اولی کہ داخل بوتا، آ یک مرگے بوتا، آخرا کہ ہرچی داخل بوتا، آ یک جو استیں ہرے بوتا۔ تو ہرے دمب سرا شیطان بھی داخل بوتا کشتی ءِ توکا۔ یہ حدیث صحیح ایں یا کہ نہ؟ جی محترم، اولاً حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ تباہی ءِ سبب آ اللہ ءِ نافرمانی اور گناہانی توکا بے انتہا ملوث بوگ، آ سبب بو حضرت قوم نوح ءِ تباہی ءِ۔ جی۔ چونکہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین ءَ یک بلاہیں لمبائیں مدتے عمر داتگ ات، 950 سال، تو آئی پورے 950 سال توکا وتی قوما دعوت دا، انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا، انی کلما دعوتہم لتستغفر لہم جعلوا اصابعہم فی آذانہم واستغشوا ثیابہم واصروا واستکبروا استکبارا۔ فرمانی کہ اللہ، ما شف روچ وتی قوما دعوت دات، آ قوم بجائے فرار بوگا منی گپاں گوش دارگا نہ انت۔ جی۔ ارا وتی پشکاں لانچگ و تچگایاں چماں اور وتی گوشاں وتی لنکاں مان کنگایاں گوں اور تکبر و غرور توکا مبتلا انت، منی گپا زورگا نہ انت۔ تو اے انتہایا کہ رستن تو آہانی گناہ و سرکشی انتہا زیادہ بوت۔ تو حضرت نوح علیہ الصلوۃ والسلام ہمیں دعا کو کہ اللہ، نو اے قوم بغیر عذاب آ تک شرط وتی عذاب رحم دیے، اے ایمان نیاری اور اے آؤکیں نسلہ ہم دنیا گمراہ کن تو سمجھا نیلی۔ جی۔ سمجھا نا؟ فلم یزد، ولا تذر، ولا، اللہ تعالیٰ فرمانی قرآن مجید تو حضرت نوح علیہ الصلوۃ والسلام ہمیں دعا ہم کو کہ اللہ، اے زمین سبرا یک کافرے ہم زندگا پشت مگیج۔ سمجھا نا؟ تو اللہ رب العالمین آئی حکم دا کہ تو وتی کشتی ءَ بنائین، و آئی وتی کشتی بنائین تو ہرچی کہ تئی مسلمان مومن ءَ تئی سرا ایمان آورت، آہانا کشتی توکا سوار بکن۔ اور ہرچی کہ آ، سمجھا نا، غیر مسلم تاں تک حضرت نوح علیہ الصلوۃ والسلام جند چک گوں کافراں بو۔ جی۔ تو آئی چکا توار کو کہ بیا گوں ما سوار بو، گوں کافراں مبو۔ تو چکا ہمیں دلیل دا کہ ما اے بلائیں سیلاب توکا تئی کشتی بڈوا ما وا کوہ سرا رواں، کوہ منا بچائینی۔ تو حضرت نوح علیہ الصلوۃ والسلام وقت مرچی بغیر اللہ حکمہ کس کسا بچان کت نہ کن۔ تو ہمیں تکرار توکا فحال بینہم الموج وکان من المغرقین۔ تو آئی چک ہم غرق بو آف توکا۔ جی۔ تو اے تباہی قرآن ہمیں اندازہ بیان کتگ کہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم نوحی دعوت قبول نہ کنگ، تکبر و غرور اور سرکشی اور گناہ توکا ملوث بوگ، حضرت نوح علیہ الصلوۃ والسلام بددعائی اللہ قبول کو۔ جی۔ چونکہ گوستگیں پیغمبراں وتی قوم سرا بددعائی کتا، تباہی اللہ دعا قبول کتگا۔ جی۔ اور ہما مطابقہ قوم تباہ و برباد کتگا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی قوم گناہگارانی سرا یا سرکشانی سرا بددعائی نہ کو۔ تو اللہ تعالیٰ فرمائیں کہ اے اللہ، اے محمد صلی اللہ علیہ وسلم، تئی قوما، تئی امتیا گناہگاراں یا منکرانا من چو گوستگیں قومانی وڑا مکمل تباہ نہ، البتہ آنی سرا عذاب کے، تکلیفی کے، بلے ایک مکمل تباہ بباں، آ وڑیں عذاب کہ من گوستگیں قومانی سرا آورتا تئی امتی سرا نیار، آہانا مہلت دیا۔ جی۔ تو اے مہلت دیگ، مال و دولت سرکشانا و نافرمانا اللہ تعالیٰ سیر کنگائیں، مہلت دیگائیں، اے بطور انعام نہیں، بلکہ بطور امتحان و آزمائش و ابتلا ہیں۔ جی۔ شے مردم مسمجھی کہ سمجھنا یک مومن مسلمان یا خواریں اور یک غیر مومن یا کہ فحاشی آ زیادہ سیر بوگائیں، تو ہمیں سمجھی کہ اللہ ہم سرا فضل و کرم انعام کتا، اللہ چما راضی ہیں۔ اللہ فرمانی نہ، بلکہ اے یک امتحان و ابتلائی، آئی ہم مبتلا کنگائیں مال و دولت توکا۔ جی۔ تو لہذا ہر قوم کہ آ گناہ توکا ملوث بہ بی انتہایا اور وتی پیغمبرانی نافرمانیا بکاں، آئی سرا ضرور عذاب کیت۔ چونیں عذاب کہ بیان، چونکہ اللہ تعالیٰ قرآن توکا فرمائنی، فلیحذر الذین یخالفون عن امر ربہ، اے پیغمبر بترس ہما مردمان کہ آ اللہ حکم خلاف ورزی کنا، رسول اللہ حکم خلاف ورزی کنا، آہانی سرا اللہ عذاب نازل بی، آہانی سرا سمجھنا اللہ وتی عذاب نازل کن یا فتنہ توکا کفاں، آ بایدیں بترسن چیز فیس کپا پیسر کہ آہانی سرا اللہ عذاب بیے، اللہ حکم خلاف ورزی توکا۔ جی۔ تو اے سبب تباہی ہر وقت کایاں چہ پیغمبرانی اللہ حکم نافرمانی سبب کایاں۔ جی۔ موجودہ دور توکا ہم بچاریں فتنہ و فساد کہ مرچی باندا برپا بوگا، وڑ وڑیں عذاب ہما مبتلا ہیں گو۔ اگرچہ عذاب مستقل پوریں قوما تباہ کنگا نہ ہم، بلے متاثر آ، پمشا کہ اللہ تعالیٰ تاکہ ما رجوع بکنے اللہ طرفا، وتی گناہ یلہ بدیں۔ جی۔ اور اگر گناہ یلہ ہمیں گناہ توکا مو، تو آ دنیا ہو رسوا، آخرتا ہو جہنم توکا رو۔ اور اگر یکیا رجوع کو تو گناہ یلہ داتا تو اللہ طرفا آت، تو بزاں آ بچت۔ البتہ اے حدیث کہ آئی سمجھنا کشتی توکا توتا اے داخل بوت، پدا حیوانے سمجھنا شکلا، ہر شامل بوت، ہر شے گونا گو شیطان، اے حدیث منی ذہنا سمجھنا نیتکا اور من پٹ لوٹے ہم من نہ ملے، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوالے، سوال جو استیں، یک حدیثے جو استیں ابن جابرا چے، آ گوشی حلال اور حرام جو استیں فرق تئی کرا معروف ہیں۔ تو براتے جست کتا کہ اشی کمو تفسیراً بیان بکن۔ جی، قول چہ ابی جعفر رضی اللہ تعالی عنہ قول ہے، جی۔ مشہور ہیں، واللہ اعلم کہ صحیح ہیں، ضعیف ہیں، بلے معنی اعتبار تو بچارے صحیح ہیں۔ جی۔ تفقہوا فی الحلال والحرام والا فانتم اعراب۔ یعنی علم حلال و حرام توکا علم حاصل بکنے تاکہ حرام و حلال بزانے کہ ما سمجھنا حرام توکا واقع مباں و حلال سمجھنا۔ اگر نہ، گڑا شما چی جنگلیاں، ادا اعراب مراد جنگلی جاہل، جی۔ کہ آ نزاں حرام چی اور حلال چی۔ جی، جی۔ تو ادا حضرت جعفر رضی اللہ تعالی عنہ حکم دیگائیں کہ علم حاصل بکنے، خاصتاً حلال و حرام توکا، تاکہ شما حرام مرتکب مبے اور حلالیں چیزاں فروتا استعمال بکنے۔ جی۔ اور آ چیزے کہ اللہ شما واسطہ حلال کتا، آئی حرام مکنے، اور آ چیزے کہ اللہ شما واسطہ حرام کتا، آئی فروتا حلال مکنے۔ جی۔ یعنی علم حاصل کنگ ہر مسلمان سرا ضروری ہے کہ ما حلال و حرام بزاناں، کجام چیز منی واسطہ حلال ہے، کجام چیز منی واسطہ حرام ہے۔ چونکہ طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمہ روایتی ہستیں، ایک روایتی علی کل مسلم، اش توکا مردین جنین شامل ہیں کہ علم دین حاصل کنگ اے اندازہ تاکہ ما اللہ وتی فجا بیاراں، وتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فجا بیاراں، وتی اعمالان صحیح بکناں، وتی حلال و حرام فرقا بزاناں۔ جی۔ اے اندازہ تک علم حاصل کنگ ہر مسلمان مردین و جنین سرا فرض و ضروری ہیں تاکہ حرام توکا مبتلا مبیت۔ جی۔ وگرنہ آ گڑا جاہل شماریں، فالاعراب معنی ادا جہالت شماریں۔ جی۔ تو اشی سمجھنا تشریح ما۔ واجہ سوال اشیں کہ قرآن شریف تو کہتے ہیں کہ انسان رزق حلال جو استیں، حلال اور پاکین جو استیں دنبا بیتیں۔ تو رزق حلال اور پاک بوگ اشی معنی چی، فرق چی اشی تو حلال اور پاک ہے؟ جی، علماء گوشن حلال و پاک دوئیں ہم معنی ہیں۔ جی۔ تاکید اتکاں حلال و پاک دوئیں ہم معنی ہیں۔ سمجھنا اشان توکا چین خاصیں فرق نہیں، بلے سمجھنا اگر معمولی فرق ہے تو بچارے بعض ہنچین چیز ہستیں کہ آ پاک ہیں، طیب ہیں، بلے حلال نہ ہیں۔ مثلاً خاک ہیں، خاک پاک ہیں۔ اللہ تعالی فرمائے، فتیمموا صعیدا طیبا، کہ پاکیں ہاکا سمجھنا وتارا تیمم بکنے اگر شما غسل کنگا سمجھنا عذر بوتے۔ ہاک پاک ہیں، بلے حلال نہ ہیں۔ سمجھنا؟ ہمیں وڑا ہنچیں میوہ جاتے ہستیں کہ آ حلال ہیں، بلے آ کمو خراب بوتا، طیب نہ ہیں۔ تو آ ترا نقصان داں، بجائے سمجھنا فائدہ یا آئی ورگ ترا، حالانکہ حرام نہ ہیں۔ جی۔ بلے آئی توکا خرابی نقصان اتکا گہتا یا کمو آئی سمجھنا مدت میاد شتا، تو آئی ورگ ترا نقصان داں، تو آ طیب نہ ہیں، یعنی حلال ہیں بلے طیب نہ ہیں۔ جی۔ سمجھنا؟ تو ادا چہ مراد ہمشیں حلال ہم بہ بی، طیب ہم بہ بی، پاک و صاف ہم بہ بی، یعنی آئی توکا چشیں چیزے خرابی ما مبی کہ آ پدا پر تو نقصان سبب بہ بنی، بلے حلال ہیں بلے نقصان سبب بنی، تو آئی ہم ور، انچیں خوراکی ور کہ آ حلال ہم اور طیب ہم۔ جی۔ دومی مراد اشیں کہ آئی کمائی توکا ہم آ ہمیں اندازہ حلال بی کہ آئی توکا حرام ہے، ہچ قسم شبہات ما مبی گوں۔ جی۔ یعنی ہنچو پاک و حلال بی، ان اللہ طیب، اللہ چون پاک و صاف ہیں، لا یقبل الا طیبا، آ پاک و صافینا بغیر دگہ قبول نہ کن۔ یعنی تئی کمائی کہ تو آ کنگا ئے، آئی توکا جگاڑ ما مبی، آئی توکا گش ما مبی، آئی توکا دروگ ما مبی، آئی توکا دھوکہ ما مبی، یعنی ہنچیں حلالیں طریقے تو وتی رزق کمائینتا کہ آئی توکا ہچ قسم جگاڑ و دروگ و خرابکاری و عیبان چیر دیگ مان نہ بوتا۔ سمجھے نا؟ ہمیں طریقہ رزق بکمائیں و بور کہ حلال ہم بہ بی اور طیب ہم بہ بی۔ جی۔ جی۔ واجہ دگہ سوال، سوال سورہ عمران آیات نمبر 31 اور 32 سے براتے گوشی، اشی مطلب چی؟ اش مطلب اشیں کہ اللہ تعالی مسلمان مخاطب ہیں کہ سمجھے نا، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر اے مسلمان شما اے دعویٰ کنے کہ مارا وتی اللہ دوست ہیں، تو اللہ فرمائنی، اے پیغمبر، گڑا آہاں بگش کہ شمئے دوستی اللہ ہما وقتا قبول کن کہ شما منی محمد صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری و اتباعا بکنے، یعنی منی شریعت دنبا ببے، منی شریعت سرا ایمان بیارے۔ اے کہ من اللہ دوستی دعویٰ کناں، بلے پیغمبر گپاں نزوراں۔ سمجھے نا؟ یا چیزے زوراں، چیزے نزوراں، کجام کہ منی خواہش مطابقا ہیں من زوراں، کجام کہ منی خواہش مطابقا نہیں یا منی طبع مطابقا نہیں تو آئی من یلہ دیاں۔ جی۔ اے وڑ اللہ تعالی فرمائے، نا، وقت کہ تو اللہ گوں تی دوستی محبت اظہار کنے، تو آ شرط ہمشیں پیغمبر آئی بگش، فاتبعونی، 100% ہر عمل توکا منی اتباع و رندگیری بکن، نوں گڑا ترا اللہ دوست داری و تی عملاں قبول کن و تی گناہاں معاف کن۔ جی۔ اور دیمترا اللہ تعالی فرمانی، اے پیغمبر آہانا بگش، اطیعوا اللہ والرسول، وتی زندگی توکا صرف اللہ و اللہ رسول رندگیری بکن و بس۔ سمجھے نا؟ اگر تو اللہ و اللہ رسول رندگیری نہ کو، اللہ و اللہ رسولی رندگیری نہ کنگ کفرے۔ سمجھے نا؟ جی۔ من بزاناں کہ ادا منی اللہ حکم اشیں، رسول اللہ حکم اشیں، و پدا نزورانے، گڑا بزاں من کفر توکا مبتلا آں گوں۔ ان اللہ لا یحب الکافرین، اللہ کافراں دوست نداری۔ جی۔ یعنی پیغمبر اللہ دوستی دعویٰ کناں، بلے پیغمبر اتباع نہ کناں، اے دوستی اللہ مسترد کن۔ جی۔ ما آ وقت تک ترا دوست نداراں، جب تک تو وتی تمام خواہشات، تمام وتی آرزو تمنایاں، تمام وتی عملاں پیغمبر شریعت مطابق مکنے، تئی دوستی دعویٰ منا قبول نہیں۔ اور جب تک تو مکمل اللہ و اللہ رسول اطاعت مکنے ہم، تو مسلمانی ہم گوشگ نہ بے۔ انچو کہ اللہ تعالیٰ قرآن توکا دگہ جائے فرمانی، ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ ہر چیز کہ شمارا اللہ رسول داں یا بزرگ، ہر چیز کہ شمارا اللہ رسول منع کاں، آیا تر منع بکننے۔ اور ہمیں وڑا اللہ تعالیٰ فرمانی، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اے پیغمبر، منا تئی رب کبریائی قسم ایں کہ آ مردم مسلمانی بوت کت نہ کن، جب تک آ ترا وتی ہر مسئلہ توکا وتی اقتدا، وتی قائد نہ منی و تئی اتباع نہ کن، تئی ہبرا نہ زوری، سمجھانا آ مومن مسلمانی بوت کت نہ کن، آ ایمان کامل نہیں، آ پکائیں مسلمانی بوت کت نہ کن۔ تو اے آیات توکا سمجھانا اللہ تعالیٰ ہمیں فرمانی کہ مسلمان بوگ توکا اللہ و اللہ رسول اتباع ضروری ہے۔ واجہ دگہ سوال اش انت کہ حضرت زکریا کہتے ہیں حضرت مریم علیہ السلام کرا ورگ ایر انت۔ تو براتیا سوال کتا کہ اے ورگ جو استیں ہرچی کہ غذا بوتگاں ایشی کرا جو استیں اے بہشتا چہ اتکگاں۔ اگر ورگ بہشتا چہ اتکگاں تو خداوند متا فرمائنی قرآن شریف تو بہشت چیز ابدی انت۔ تو اے چون ممکن بوت کن کہ بہشتا چہ مریم علیہ السلام واسطہ ورگ اتکا؟ کشیں کہ اللہ تعالیٰ قرآن توکا فرمانی، فلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا۔ جی ہاں۔ وقتی کہ حضرت زکریا علیہ الصلوۃ والسلام آئی ہما عبادت گاہ جاگہ داخل بو، تو دیتے اودا کہ آئی کرا لہتے میوایاں ایراں۔ بعض علماء گوشی نا اتاں تازہ۔ جی۔ سمجھا نا کہ ٹیمبا نا وقت نہ ہا اور آئی کرا اللہ تازہ نا ایرتاں۔ بعض سمجھا نا گوشی انگور اتاں۔ بہرحال، یعنی گرمی موسما سردی پھل اتاں یا سردی موسما گرمی پھل فروٹ اتاں۔ تو حضرت زکریا علیہ الصلوۃ والسلام اس کو، این لک ھذا، اے رزق، اے ٹیمبا، آئی وقت نہیں، ترا چہ کجا رستا؟ تو آئی فرمائیں، ھو من عند اللہ، اے چہ اللہ کرا، ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ تعالیٰ کہ رزق بدان تو آئی کرا وقت و حساب متاب نہیں، اللہ تعالیٰ قادر ہے کہ آ سمجھانا انچو کہ اللہ قادر ہیں کہ بغیر مات فتا حضرت آدم جوڑ بکن۔ جی۔ انچو کہ اللہ تعالیٰ قادر ہیں بغیر فتا حضرت عیسیٰ جوڑ بکن۔ جی۔ انچو اللہ تعالیٰ قادر ہیں کہ آ بغیر موسمہ ہما پھلا ہم بیاری۔ حاضر بکن تو بیاری۔ جی۔ تو البتہ ایک آ چہ جنت آتکا یا جنتی پھلے بوتا، اشی سمجھانا سے حدیثی یا علمی منی ذہنا نگوستا۔ البتہ قرآن ہمیں گوشی کہ ھو من عند اللہ، حضرت مریم ہمیں جواب دا کہ چہ اللہ طرف آئیں اور اللہ بلوٹی آئی ہر ٹیمبا سمجھانا رزق دات کت کن۔ تو چمدا پدا حضرت زکریا علیہ الصلوۃ والسلام دعا لوٹت کہ آ اللہ اے قادر ہیں کہ بغیر اے موسما کہ آ موسم پھل نہیں تو آئی پھلا بی بی مریم دیگا ہیں گو، تو آئی قادر ہیں کہ آ اے بڑافہ عمر توکا کہ من بڑافہ توکا ہیں، منی جنے ہم بڑافہ توکا ہیں، تو پدا آئی چک ہم نبوتا، سنٹی توکا ہیں، آ قادر ہیں کہ منا ہم چک بداں، سمجھانا، ھنالک دعا زکریا ربہ۔ ہمے ٹیمبا زکریا علیہ الصلوۃ والسلام وتی ربا توار کو، رب ھب لی من لدنک ذریۃ طیبہ، اے اللہ، منا ہم نیک و صالحیں چکے بدے، انک سمیع الدعاء، کہ توے دعایانی گوشداروک۔ تو اللہ رب العالمین آئیا حضرت یحییٰ علیہ الصلوۃ والسلام سمجھانا دات۔ تو چدا اللہ ہر چیز توکا قادر ہیں۔ ایک سمجھانا ما گوشیں اے پرچہ چو بو سمجھانا۔ تو اے ہنچو کہ پیسرا شیخا جواب دا کہ یک کارے کہ اللہ کنت، آئی ءَ ما جست مکنیں پرچہ اے وڑ بو، سمجھانا۔ ادا آیا جنتی مردم کہ جنتا ہنوں دنیا توکا اتکت کنن نہ کنن، اے اتکت نہ کنن دنیا توکا۔ جنتی کہ آ جنتا یا برزخی زندگی توکا چہ دنیا وفات بوتگاں، آ دنیا توکا ہنوں واپس اتکت نہ کنن۔ باقی رزق اللہ تعالیٰ چہ کجا آؤ، اللہ قادر ہیں چہ کجا بیاری، چہ کجا اتکا۔ مطلب یہ چیز ثابت نہیں کجا۔ ثابت نہیں۔ جی۔ واجہ دگہ سوال اشیں، جنگ صفین و نیروان جو استیں واقعہ سبب چی بوتا؟ جی، جنگ صفین اور جنگ نہروان، صفین یک جاگہے نام ہے، نہروان ہم یک جاگہے نام ہے۔ جی۔ سمجھے نا؟ تو ہما جاگہے نام سرا اے جنگانی نام ایر کنگ بوتگا۔ جی۔ چونکہ جنگ صفین یک غلط فہمی نظریہ سرا بو۔ سمجھے نا؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ اور دگہ لہتے صحابہ کرام کہ آ ہمیں صلح نیتا پیداک تن کہ ما سمجھے نا، حضرت علی و معاویہ درمیانا صلح پیداک کنیں تاکہ آہانی ہما حضرت معاویہ مطالبات تاں کہ ما آ وقت تک بیعت نہ کناں، جب تک کہ سمجھے نا تو حضرت عثمانی قاتلاں نہ گرے و قصاص، سمجھے نا، تو حضرت علی رضی اللہ تعالی عنہ تو یبرے بیعت بکن تاکہ مسلمان مضبوط بباں، حکومت مضبوط ببی، نم پدا ما آہی قاتلانی سرا سمجھے نا کارروائی کناں۔ جی۔ تو ہمیں اختلاف، صلح پیدا کنگ واسطہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اور ایدگہ لہت صحابہ کرام صفین اتکن تو ادا ہما منافقین، ہما خوارج کہ آہاں نہ لوٹت کہ اے درمیان آہانی صلح بیت و اشانی درمیان معاہدہ بوتگ کہ باندا صحب چہ ما نندیں و یک معاہدہ کنیں۔ تو صحبا چہ پیسر سمجھے نا آ خوارجانا حضرت سمجھے نا ہما لشکر کہ حضرت معاویہ طرفا اتکگ ات، آئی سرا حملہ کو، سمجھے نا۔ تو آ بدگمان بوتن کہ حضرت علی گوں ما دھوکہ کتا۔ حضرت علی بدگمان بوت کہ آہاں گوں من دھوکہ کتا، ما معاہدہ کتا، ما صحبا نندین ود موتا، سمجھے نا۔ تو اے سازش منافق و ہما خوارجاں ود موتا بنائیں کہ شان درمیانا صلح مبی۔ تو اے سبب چمدا جنگ پیداک بو اور ادا سمجھے نا بلائیں خونریزی بو۔ اور نہروان سمجھے نا، ادا وقتے کہ دوئیناں اے فیصلہ کو کہ یک حکمے من داراں، یک حکمے حضرت معاویہ داری، تو آ مئے درمیانا صلح پیدا کنائیں، سمجھے نا، اے جھگڑا ختم کناں، تو ادا یک گروپے در ات کہ حاکم و اللہ ہیں، فیصلہ کنوک اللہ ہیں، شما بغیر اللہ دگہ حکمے مانے، ان الحکم الا للہ، سمجھے نا، تو بغیر حکم اللہ ہے دگہ حکم نے، گڑا آہانا ہمیں سمجھے نا آیات سرا غلط مفہوم زرتو، گڑا حضرت علی و حضرت معاویہ اش کافر گوشتاں۔ اور چمدا سمجھے نا حضرت علی رضی اللہ تعالی عنہ آہانی خلافا جنگ کو، آہانی سرفد کو، سمجھے نا، تقریباً 12,000 مردم تا، تنچو تو گیشتر مردم اتکن، 4,000 مردم تقریباً چو پش کپت کہ آ وتی ہما عقیدہ سرا تاں، تو گمشنگو حضرت علی رضی اللہ تعالی عنہ جنگ کو، تو اے جنگ سبب ہمیں بوت کہ آہانا ہمیں حکم سرا اعتراض کت کہ ما اے حکما نہ منیں۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ لبز ادا خود آگاہی انت، بلے گوشن خود شناسی۔ انچوش انت کہ انسان خود شناس بیت و خدا شناس بیت، تو قرآن شریف اے بارہ چی بیان کن؟ جی، اللہ رب العالمین قرآن مجید توکا پورے انسانیت ءَ بار بار دعوت فکر داں۔ جی۔ سمجھنا کہ انسان من طرف یک مقصدی ءَ جوڑ کتا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ جی۔ کہ من جن و انسان جوڑ نہ کتا مگر وتی بندگی و عبادت واسطہ۔ جی۔ و اللہ تعالی فرمانی، آیا شما ہمیں گمان کنے کہ انا خلقناکم عبثا، کہ من شمارا بغیر مقصد ہنچو پیدا کتا، وانکم الینا لا ترجعون، شما من طرفا واپس نہ بے، بلکہ نہ، من شمارا یک مقصدی ءَ واپس کتا، اے زندگی، اے عمر، اے دنیا ءِ کائنات من شمئے واسطہ بنائینتگ، شمئے واسطہ مسخر کتا و ترا اشرف المخلوقات بنائینتا، یک مقصدے واسطہ، تئی واسطہ من کتاب رہ داتا، ترا من علم داتا، تئی واسطہ من رہنما و رہشون رہ داتا، پیغمبر رہ داتا، یک مقصدے واسطہ کہ تو خدائے نمائندہ بو، اللہ ءِ بندگی عبادت بکن و اللہ کسا شریک مکن، اور تو پدا عدل انصاف قائم بکن دنیا ءِ توکا، اور اللہ ءِ نعمتاں سرا استعمال بکن، اللہ ءِ شکر ادا بکن۔ و اللہ ءِ بندگی عبادت بکن۔ وقتی تو سرکش بے اور ہمیں سمجھے کہ من انچو عام حیوانانی وڑا پیدا بوتا، منا سوال جواب نے، تے اے ہم گمان باطلیں، اے حق نہ ہیں، سمجھے نا؟ من ترا جوڑ کتا وتی مقصد۔ تو قرآن آئی ہمیں دعوت داں کہ انسان تو وسر نہ ہے، جی۔ تو یک خالقے ماتحت توکا ئے، ہمائی حکمانی توکا ئے، ہمائی حکومتی توکا ئے، ہمائی بادشاہی توکا ئے، آئی حکمانی فالو کنگ ترا جنت ءَ با اور آئی حکمانی نافرمانی کنگ ترا جہنم ءَ با۔ جی۔ تو آ حکم اللہ ءِ قرآن اور محمد صلی اللہ علیہ وسلم ءِ شریعت توکا موجود آں۔ جی۔ قرآن و شریعت ءَ چہ ڈن آ گمراہی ئے، آ تباہی و بربادی ئے، تو آئی راہ ٹکانا جہنم ئے۔ تو قرآن دعوت فکر داں کہ اے مسلمان وتی مقصد حیات ءَ تو چہ کجا زانے؟ قرآن ترا گوشی تئی مقصد حیات چی ئے؟ اشرف المخلوقات ترا چیا بنائینتا؟ سمجھے نا، اللہ تعالی فرمانی کہ والعصر ان الانسان لفی خسر۔ منا قسم زمانگ ءِ، زمانگ گواہیں پورا انسانیت تباہی بربادی توکایاں، سمجھے نا، نقصان توکایاں، الا الذین آمنوا، مگر ہما انسان کہ ایمان آورتا، وعملوا الصالحات، پدا نیکیں عمل کن۔ ایوک ایمان کارانی ہے، عمل نیکیں ضروری انگو۔ نیکیں عمل ہم پدا ایوکا کارانی ہے، وتواصوا بالحق، پدا ہما حق طرفا، قرآن سنت طرفا، اسلام طرفا، عقیدہ توحید طرفا دعوت بداں۔ سمجھے نا؟ دعوت ہم پدا ایوکا، بلکن دعوت سرا پدا صبر بکن کہ دعوت دیگ آسان نہ ہیں۔ ترا مصیبت کایاں، ترا شگان جناں، ترا جیل کناں، ترا کشاں، ترا جلاوطن کناں، اے تمام مراحل کایاں، بل حق سرا کہ تو اوشتے، ایمان آورتا، عمل صالح کنگائے، حق سرا دعوت دیا، پدا صبر کنے، ہمے انسان کامیاب ہیں، آدگہ درست تباہی بربادی توکایاں۔ تو اے قرآن پورا دعوت فکر دا انسان، تو وسرا جوڑ نہ بوتگے، فضول جوڑ نہ بوتگے، تئی مقصد ترا اشرف المخلوقات بنائینگ، پوریں کائنات تئی واسطہ مسخریں، علم و دماغ و اور عقل ہوش کہ اللہ ترا داتا، اے دگہ مخلوق نہ داتا۔ جی۔ یک مقصد یک تو اللہ بندگی بات۔ جی، واجہ دگہ سوال، سوال اش انت کہ یک براتے گوشی کہ یک مردے اگر دو جنین آں، آئی سوگند وارتا کہ من اے کار کو منی جنین طلاق آں۔ تو یکے نام نہ گتا، پلانی طلاق ایں۔ تو اگر اشی کار کو دوئیناں طلاق کپی یا کہ یکے؟ جی محترم، اے گپ جنگ ویسے چون آئی باید مردم پہریز بکن اے گپان جنگا، پرچہ کہ تو یک چیزے معلق کنے، و ما سمجھنا طلاق اے کار اگاں کو منی جنین طلاق ایں، اگاں آئی دو جنین اور آئی نیت دوئیں جنینانی ایں۔ جی ہاں۔ تو آئی دوئیں جنین طلاق کپاں۔ شتگاں۔ اگر نیت یک جنینی ہے گئے، تو ہما یکیں جنین ہے طلاق کپاں۔ نو کجام جنین کا نیت کن طلاق دیے گئے، سمجھے نا؟ تو آئی دوئیں طلاق کپاں، اگر دوئینانی نیت ہیں، اگر یکیں نیت ہیں، کجام نیت کا کتا ہما یکیں طلاق کپاں، بشرط کہ ہما کارا بکن۔ بکن۔ اگر کار نہ کتا طلاق نہ کپاں، سمجھے نا؟ تو یک بعض علماء گوشی کہ اے چارگ لوٹی آیا آیا بہ ترسینگ اے گپا جنگا ہیں، مثلاً جنین آدمی یا ترسینی۔ آئی حقیقت نہ ایں، مثلاً چو قسمی داں، پدا تاکیداً کہ آئی کارا مکن، اگر تو اے کار کو ترا طلاق ایں، آئی مقصد ترسینگ ایں، سمجھے نا؟ تو ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فرمانی، گڑا ادا آئی کفارہ قسم کفارہ ایں کہ آ اول شیں کہ 10 مسکین نان بوارینی یا 10 مسکین پوشاک بداں، اگر اشی گنجائش نے غلامی آزاد بکن، اگر اشی گنجائش نے نوں گڑا سے روچک بداری، یعنی کہ مرضی ہے، بلکہ اول ہمشیں اگر گنجائشی ہا، آئی واسطہ روچک قبول نہ بی۔ گنجائشی ہا، آ 10 مسکین نان بوارینی یا 10 مسکین پوشاک بداں۔ اگر اشی گنجائش نے، غلام ہستے، غلام آزاد کن، مرچیں دورا غلام نے، جی۔ غلام ہم نے، غریبی ہم پدا ہنچیں گپے جتگے، گڑا آ سے روچک بداری، آئی کفارہ ابن تیمیہ رحمۃ اللہ نزدیکا۔ باقی جمہور علماء نزدیکا آ گوشن کہ نہ، وقتی کہ آئی وڑیں معلق کت جنین طلاق ہے اور آئی ہے سمجھانا، کار بو، آئی طلاق کفتگا، اگر دوئینانی نیتیں دوئینانی، اگر یکی نیت کتا یکی نے۔ مہربانی واجہ، اللہ تعالی جزائے خیر بدم۔ واجہ دگہ سوالے ہستیں۔ سوال اش انت کہ اگر یکے جمعہ نمازا لیٹ بی بی پش بہ کپی، یعنی میت ہیں، اور یا کہ بیت یک رکعت یا پش بہ کپی تھی، تو اشی جو ہستیں حل چی ہیں، چی بکا؟ جی محترم، جمعہ نماز اگر یکے یک رکعت یا پش کپ، دومی رکعت گون کپ۔ جی۔ تو آ بزن جمعہ گون کپ، آ پدا وتی یک رکعت بوانی۔ ٹھیک۔ پرچہ کہ اللہ فرمان، من ادرک الرکعہ فقد ادرک الصلاۃ، ہر کہ یک رکعت یا گون کپ، گڑا نمازا گون کپ۔ بلے یکے کہ جمعہ روچا رکعت دوئینا پش کپ، مثلاً امام دومی رکعت رکوع کتگ و چست بوت، تو نوں یک مردمے گون کپت یا تحیات گون کپت، تو گڑا آئی جمعہ چہ آئی دستا شتا، آئی پدا چار رکعت وانگی انت ظہر ء، آئی جمعہ نبی، آ چار رکعت بوانی۔ بلے امام گون کپتگ گون، جی۔ بلے چہ آخری رکوع چہ بعد گون کپتگ گون۔ یعنی تحیات گون کپتا یا رکوع چہ امام سر چست بوتگ و نوں گون کپتگ گون، یعنی رکعت توکا گون نہ کپتگ گون، تو آئی وتی چاریں رکعت وانگی انت۔ آئی سمجھنا جمعہ نماز نبی۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال اشیں اگر یکے دومی رکعتا جو ہستیں درود شریف بوانیتیں تو آئی سجدہ سہو ہستیں یا کہ نہ؟ جی محترم، دومی رکعت توکا درود وانگ چونایا علماء گیشتر گوشن کہ افضل تر ہمشن کہ مردم اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد عبدہ و رسولہ، جی۔ سہ رکعتی یا چار رکعتی نمازے چدا چہ آدم پاد بیئے، جی۔ سمجھے نا، آ درود موانی۔ بلے اگن درودی ونت، سمجھے نا، عموم ادلہ توکا اسرا سمجھے نا جائز ہیں، چاہے قصداً بوانیتے یا پہ بیحالی ونتے، جائز ہیں، آئی نماز توکا خلل نیت ہیں اور آئی سرا سجدہ سہو نے۔ البتہ آخری رکعت سمجھے نا توکا درود شریف رکن ہے، سمجھے نا، تحیات رکن ہے، سمجھے نا، دومی واجب ہیں۔ اور آ آخری رکن ہے، آ گئے لبو تو نماز جند باطل بی۔ اچھا۔ سمجھے نا؟ آ ضروری ہے۔ دومی اگر نہ ونتے، سمجھتے نا، اگر پادت بیحال بو تو آئی سجدہ سہو دیگی ہے۔ بلے درود شریف سمجھے نا، آئی توکا سمجھے نا، رکن نہیں اور واجب نہیں۔ اگر ونتے اجازت ہا، عام ادلہ سمجھے نا توکا، اشتوکا دگہ سجدہ سہو برنی، واللہ اعلم۔ مہربانی واجہ، اللہ تعالی۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ اگر یک علاقہ توکا مردمانی آبادی کم ہے، مسجد کسانے نے، تو آ مسجد کہ جامع مسجد سک دور ہیں، آ مردم جو است رسائی نہ شت نہ کن، تو ایک لوگ کم و 10 12 لوگ مردم ہیں کہ چار پنچ لوگ مردم ہیں، اشانی کرا جمعہ نماز تو ویسے نبی کی تعداد کم ہے، گڑا اے جمعہ روچا چی ظہرا بوانی؟ جی محترم، چونائیا یک علاقہ کہ دور ہیں و مردم اودا عاجز انت کہ شت کت نہ کناں، اودا جامع مسجد نماز شت کت نہ کناں، آہانا سمجھاں روگ دشوار بی۔ چار پنچ مردماں، علماء گوشاں ہر آ مردم کہ چاہے جماعت بی، آئی جمعہ ہم بی۔ اچھا۔ چاہے پنچ مردماں، شش مردماں، ہفت مردماں، سمجھے نا، آ ہما علاقہ توکا نشتگاں، وتی جمعہ قائم بکناں۔ جمعہ توکا اے شرط نہیں، لہتے شروط کہ لگائیں تا، سمجھے نا، کہ اے وڑ بی، آ وڑ بی۔ 40 لوگ مردم ببو۔ 40 لوگ مردم با، اے روایت سمجھے نا، صحیح نہ ہاں۔ اچھا۔ سمجھے نا، جمعہ اصل شن کہ وعظ نصیحت بی۔ جی۔ سمجھے نا، خطبہ بیتیں، آئی توکا یک انچیں مردمے ہاں مردم بداراں، آ آنا خطبہ بداں، جمعہ نماز بوائنی، چاہے آ پنچ مردماں، شش مردماں، 10 مردماں، 12 مردماں، سمجھے نا۔ اگر بلپرچینش نے، خطیب نے، وانینوک نے، گڑا آ وتی ظہر نماز بوانا، سمجھے نا۔ بلے باید ہیں کہ آ جمعہ نماز قائم بکناں پر وتی واسطہ۔ مطلب تعداد چی نے؟ تعداد شرط صحیح نیست کہ انچو تعداد بو جمعہ قائم بی، انچو نبو جمعہ نبی۔ اچھا، جامع مسجد بھی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ مدینہ آت، مسجد قباء توکا جمعہ، اودا مسلمان تعداد کم اتاں۔ اے شرط شروط کہ مرچی باز فقہاں توکا کتاباں توکا لکھتاں، شرط شروط ہچی نیست ات۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ نماز قائم کو قباء توکا۔ واجہ بغیر جامع نماز مسجد بھی بیتی؟ مسجد جامع، جست مزنیں مسجد پدا بھی بیتی؟ آ مسجد تو جمعہ کو جامع مسجد ہے، چاہے کسانے یا مزنے۔ اچھا۔ جامع مسجد نہ کہ یک بلاہیں مسجد بلے جمعہ نبی، آ جامع مسجد گوشگ نبی۔ اچھا۔ بلاہیں مسجد بلے جمعہ توکا نبی، آ جامع مسجد گوشگ نبی۔ یک کسانیں مسجد بلے آئی توکا جمعہ قائم ہے، ما گوشیں جامع مسجد ہے۔ اور پرچا کہ مئے توکا مردمانی کرا یہ سوچ ہستیں کہ کسانیں مسجد ہے، ادا جمعہ نبی تھی۔ جی ہاں۔ بگوشی نوں مزنیں مسجد، مطلب، جی۔ یک بلاہیں ایئرپورٹ ہے، بلے آئی توکا انٹرنیشنل پرواز نے۔ جی ہاں۔ تو ما گوشیں محلی ایئرپورٹ، بلے یک کسانیں تربت وڑا ایئرپورٹ ہے، ہاں۔ کہ آئی توکا سمجھانا شارجہ و مسقط، ما گوشیں انٹرنیشنل ایئرپورٹ ہے۔ جی ہاں۔ تو ہمیں وڑا آ گوں مزنی ءَ مسجد ءَ کار نہ داری۔ جمعہ نماز وانگ بی آ جامع، جمعہ نماز وانگ نہ بی، چاہے بلاہیں مسجد آ جامع گوشگ نہ بی۔ مہربانی واجہ، مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ دگہ ہفتے ملاقات بی۔